Rojbaş Kurdistaniyên hêja ser navê çarpel medya Sirav û rêzê xwe pêşkêşî we dikim. Temaşevanên hêja berî ku ez dest bi bernama xwe bikim wekû em bibên raya giştiya Kurdistanê dişopîne. Meha 11 çarê wê mehê li başûrê Kurdistanê PKK êrişî hêzên pêşmerge kir. Pêşmergekî şehîd û sê pêşmerge birîndar bû. Ev bûyera xemgîniyek dide mirovan. Dewleta federal ya başûrê Kurdistanê dewleta me hemû Kurda ye. Ji bo me ciyê şanaziyê ye. Êrişên bi vî rengî dijminê me şa dike. Divê em rê nedin êrişên vî şiklî. Em divê ji malbatên kurê wî şehîd ketiye ji pêşmergê re serê xwe di ber tekoşîna wî di ber qehremanîya wî ditewînin deyê birîndara dibêjin derbasbûyî ve ev bûyerên bi vî rengî gelek waran de em bibin nav Kurdistaniya de dibe ciyê xemgîniyê divê ev êrîşana dubare nebe. Bihêviya ku em bibin divê bûyerên vî şiklî de êdî em bibin raya giştiya Kurdistanê helwesta xwe deynin û nehêlin ku şerê bi vî şiklî bimeşe. Wek gotina rêzdar Serok Berzanî şerê bi Kurd bi Kurda re heram e û bi rastî jî em li paş vê gotinê ne. Ji bo vê yekê min destpêkê xwest ez viya bêjim. Niha em derbasî bernama xwe dibin. Temaşevanên hêja îro bi mijara kî nû bi mîvanên nû em dîsa bi we re ne. Ez ê niha vegerim stûdyoyê û mîvanê xwe bi we bidim naskirin. Lêberî ez mîvanê xwe bi we bidim naskirin. Havalekî me yî bername çêker rêzdar Profesör Yaşar Abdülselamoğlu bi nexweşiya koronayê ketiye. Ev jî bername komelgeh û raman birêve dibe. Em wek malbata çarpel medya û jê re dibêjin derbasî bi û di demekî nêz de em wî dîsa dixwazin di nav xebata wî di bernama wî de bibînin. Anka ez vedigerim stûdyoyê û mîvanê xwe bi we didim naskirin. Mîvanê xwe bi rêzê bi we bidim. Mîvanê min ê aliyê çepê rêzdar Zîryan Roşhilatî Lêkolîner. Mîvanê min ê aliyê din Şehab Dax Serokê mala Êzidiyan Oldenburg. Mîvanê min ê din rêzdar Ebdirehman Gundikî siyasetmedar. Îro rêzdar Serhat Gafûrî jî divê bi me re bi hewl dide ku gestarî bernamê bi di wexta me yê pêş ew ê jî tevê me dibe. Hûn hemû bi xêr hatin temaşevan beşdarên hêja. Bi hatina we em gelek kêfxweş bûn bi hêviya ku em bi hev re bernamekî xweş derbas bikin. Baş e. Em dest bi bernama xwe bikin. Ez ji rêzdar Zîryan Rojhilatî dest pêkim. Rêzdar Zîryan Rojhilatî cenabê we peymana Hewlêr û Baxdayê çawa şîrove dike. Girêdayî wî ez dixwazim pirsekî ji cenabê we bipirsim. Ev êrişa vê taliyê li başûrê Kurdistanê ji hûn çawa dixin? Hûn her du ji bo her du pirsa hûn kanibin fikr û ramanê xwe bêjin em ê kêfxweş bin. Belê gelek spasiya we dikim rêz û slavê min heye bo mîwana û bo temaşevanên hêja û hêvîdarim kak Yaşar jî demekî nêzik da vegere ji bo tenduristiya xwe. A rastî eger ji pirsa wê destpêkî dest pê bikim, tu dizanî şingal cihêkî jeostratejîkî xwe giring heye di nav Iraqê de û di nav Rojhilatên Avîn de.
اوا دالی تاریخی دا جیوسا بویه دروجامه ایرو دا جیوسا شنگال جهه لحکتنی برجواندین نافچهی برجواندین ناف دولتی و برجواندین لوکالی دا عراق دا ده 2600 سال داری نها شر منطقه شنگال دا چه بو جرا بتن شر سینگارا اف شر دنابری رومیا و ساسانیا بو عفو دا ایران بو و دوی داره دا ایرانیا شکست خواره لحنبر او هیرشکو رومیا کربون سر ایرانیا دروجا من ایرو داجی شنگال وکی که من بحث کرد جهه که کتی دا برجواندی امریکیا و ایرانیا برهف دکه جهه که تی دا برجواندی اوروپیا و ترکا تایبتی فرانسی و ترکا برهف دکه جهه که کتی دا برجواندی کردا و عربا لحف دکه جهه که کتی دا برجواندی حکومت هرم کردستان و حکومت عراق برهف دکه قبل هف هاتنا داوی ای که دنابر حکومت کاظمی و حکومت هرم کردستان چه بو آراستی چند بعید خواهی چند بهند خواهی رهنده دسپیکی گردای او خواسته کی نو دولتی و تایبتی خواسته امریکا جبوی که پرزگری که شنگال به شکل کی دوالی به شکل کی سه دنابر امریکا دنابر هرم کردستان و دنابر عراق دا چه بود تو دزانی که یک جوا مجارین گرینگ دیالوگ استراتژی دنابر عراق و امریکا دا هیوا هشتی بهوری دا هات بحث کردن مثلا شنگاله بود لوی داره دا چاقی که کاظمی سردان واشنگتن کرد یک جوا مجاره او بو کچوا استقرار وگره جبوی شنگال چوا لوی داره او قاس هیزن جدا جدا ایک لوی داره هنه چکدارن جدا جدا لوی داره هنه چوا کارک بکن که لوی داره تبلهوی چینه به ریج بوی وگره دوباره یادعش چینه به ریج بوی تداخل و دستوردان درکی یه دولت ناوچه و نبه سروی مجاره گلک بشکل که برفره هاتو مناقشه کرن و امریکا جی جخت سوایه کربون کل چه دبه کل لازمه میکانیزمی که سه آلی دنابری وانا دا و دنابری عراق دا و دنابری هرم کردستان دا بخبتن جبوی به هفرا ایش بکن جبوی و پرزگری که حل بکن یعنی امریکا تشویق کرن دستک دادن بشک اوروپیا جی دستک دادن بی مسئله و بشک دنیا عربی جی تایبت ولاتی وکی مصر و ولات خلیج وانا دستک دادن جبوی کو اف پرزگریک تایبت درباره مسئله شنگال داد نابر هرم کردستان و عراق دوره چاره سر کرن مصطفی کاظمی بعد کی دی اف مسئله او شخوا چاق کوهاتی سر حکومت حتی نها کردا هف پیمان هری راست ای مصطفی کاظمینه نخواز جوی زیده تر بیکو هیچ تشتکی بو کردا بکه روسا درباز بجبر کو چه دبکو هر تم آلین سیاسی شیعی درج پشگیری کرناوی بر بدن و پرزگیری گاجیره چه بکن هری کم اوکو همی آلین سیاسی شیعی پشگیری وی ناکن دستک ناد نوی و گلک جارا جوی تهدید جوی کو گازی پارلمان بکن جوی کو متمانه بستین جاره کی دی لما او احتیاجی واید دید کو پنگاوه کی دی بر و کردا باوجه و جبوی کردا هرتم وکی پشتیوان کیوید دنا جبوی مسئله حکومت بمینن ابله هواتن کو چه بو آراستی حل کی هری وسط و حل کی هری باشه کو دوی دمدا دکاره وردیتن جبوی و مسئله اداره کی هفش د مسئله سه بعد خو هیش خو بعد کیوی رهند کیوی د عالی سربازی و امنی د عالی سربازی دا اصرار دکه سروی کوچه لازمه همی قوات عسکری و چکداری ایک الویده هن درکون دروی سنترا شنگال و امن و استقرار بی منطقه دا عالی قوات پولیس خواجهی و دزگه استخبارات و امنانتوی عراقی و وره پاراستن به هفکاری هرم کردستانه اف شرطکیه اف پولیسیه اف پولیس 1500 واناج ازیدین کو دناو کمپا دانش گنجن ازیدی کو دناو کمپا دانتین چکرین و هزار ویجی دوا ازیدی کردین ازیدی ای که بخوال شنگال النهار لوانا دا یعنی 2500 کس تی چکرین قوتک هزه کی 2500 کسی با آلیکاری هرم کردستان عراق تی چکرین جبوی کو آسایش و اولهیا شنگال دا آلی ناخوی دا بپارزن و هرم کردستان عراق چی به هبر آب بکن و هم یکی دویان بل یک زریان نها
تدی کردی می زیدی راستی گلک کراساتین مزن هاتنه و پرسکی وانی پر مزن هیه نهاجی پشتی به پیمانه گلک ام ببین روسی بی و یزیدین ما رزیج بی اویر دگرن لی مترسیه کی وانی مزن هیه دیسا دبین امی دیسا راستی ایرشه کی داعش یا جوه کی داعش بین هون به مترسیه وان چاوا بنرخینن یعنی اف 2500 پولیس و ام ببین اف تدبیرن هاتی گرتن کارن و ترسا ازدیان جوهلی راکن اما زانی چاوایا اما بچه پروپاگندای بشک جحشد شعبی عراقیه که دجی افله هاتنه و هندک هزن کردیجی که دجی افله هاتنن و ایران دولت ایران جاستی و آنا پر پروپاگندای که دکند بجن آواد دجی برجواندی ازدیال راستی هری باش و هری درست بو ازدیا آوش برکو او قوات شخوش ازدیات چکرن یعنی 2500 هز ازدی بخواه یعنی او بخواه اداره منطقه خود دکن لی یعنی اگر قصد هندک آلیا او بکو هرما کردستانش مسئله شنگال دور بخینن یعنی بیجن ایلا اف چگره دای شنگال نینه چه ناب کرد هرما کردستان چه علاقه داره خواهد اف ده مجاره کی دی اف ده استراتژی کی کو گلک آلیان سروی دو شغلن اوشی او کو دخوازن کردی می برز ازدی جواکا کجا دور بخینن و قد بکن و آیا نشان بدن که بله ازدی جدانه و ازدی نکردن اما پروژه که کو بساله هندک معلسه هندک رکراوین کردی جی سروایه دو شغله و هندک دولتی دیج بشکل کی وکری سروایه دخابتن استخمین دکم تهدید داعش مایه وکبره لی وکبره نینه یعنی دکاره تبله هوی چیکه دکاره پرزگریک چیکه لی او تهدید وکبره نینه کو بکاره جغرافیایی کی تیخه بندس خواه بندسلاتی خواه و حلی هری بلکی حلی هری باش نبه اوکونها هاتیه چیکن لی حلی هری ممکنه یعنی هتشتکو لگور واقع دگونجه تشتکو لگور واقع مری دکاره جیب که اوه نها چیه بویا لو ما تدبینی مثلا کی دجبریا لفاتنا شنگالکه بشکی زیده حشد شعبی دجبریا لفاتنا شنگالکه عصایب اهل حق دجبریا لفاتنا شنگالکه المدیا ایرانی بمیزنه پرانیا مدیا ایرانی ایک نزیکی محافظکار ایرانن ایک نزیکی سپای ایرانه اوانا حمی بروجانه لکلین و نزانن شروعی جدا وراحنه که چوا اف لهف هاتن شنگال دزرر ازدیا دایا چوا اف لهف هاتن شنگال دزرر عراقی دایا و چوا لازمه ایش وره کرنج بو اف لهف هاتن شنگال وره والا درخستن یعنی اوا تشتکی بکریه تو بینی اینها چند قطب جدا چه بویا امریکا مثلا هف گرتی مصر کاظمی و هرما کردستان پشگیری لهف هاتن شنگال دکه کی لجیویه فريقراوي فتحة نوري مالكية عصايبي أهل حقا أفانا العراق إيران ومع الأسف هندق ريقراوي دين كرديجي شما أفانا جوي تشتد ترسن سببك خوي پر وكريها يك أو سبب أوكو أفانا ترسن أولا هفهاتني شنغال ري وانا جبوي سوريا وأو تشتكو شراد بجنه هلال شيئي أو ورقود كرن أفا مسألة استراتيجيكا جبركو تدزاني كاظمي حركتي كي پر مزن داية دست بيكن جويكو كنترولا همي سنوراتي خدست خواه يك جواد دريكو و گروپ نزيك إيران دكاريبون بكار بينن اگر او سنورا او حدودانا تيكون بن دستلاتيا كاظمي شنگال بو لي اگر شنگال جي بيوي رنگه ورا حل کرن او دريجي نامي تجبويوانا اوا مسألة كي پر ديه مسألة ديجي حشد الشعبي يعني بشك هريكين بشك حشد الشعبي جوايا دترسكو أغلى فاتنكو للشنغال شيء بويا ببين نمونيك جبوي كركوك ببين نمونيك جبوي وبارزجهن سننشين عراق إيك نفوس السني اللي بدر حمي هاتنا واكرن وجبلي وانا دبلي وانا جروب الميليشيا وشكدار شيعي هاتنا جيجي كرن يعني أجر قبل الشنغال سر بقرة سر كوه evet سبدوز اللي كركوك شيء ممكن تشتي وسات شيء به سبدوز ممكن الأنبار جيك وحتى نها
قال لك كاس نكارن سردانية عندك منطقة جي بكنش بالكو بن كنترولا صد ميليشيا وشدار يكنكو حكومات جيبوانا نكاره جواد تسن لو ما باوكي تهديدك جدي جبوي برجواندية خود بينن لو ما أبي بخابتن جبوي كو بروبلما جبوي هرما كردستان تشيكن بخابتن كو آلين كردي دحت بدن جبوي كو بشاركي ناو خويشي بچه اف بروبلم يكون هاد ناوبري هزن كردي داجي كو تشيبوي الگورمن بعد كيوي مسألة جريداي اف نرحتيا سياسة شيعية منطقة لأف هاتنا شنغال كنها تشيبوي gelek spas kek Ziriyan em dîsa divê mijdarê de fikr û ramanê te bipirsin em ê fêr bibin. Ez vegerim anka Aliyê Rêzdar Şahap serokê mala Êzidiyan li Ordembûk. Kek Şahap cenabê te kek Ziriyan guhdarî dikir. Em zanin em bibên به تاریخ ده راستی گلک فرمانان هاتنه گلک کراست بسریوان هاتنه بلا بونه بریشا وی تالیه داعشه ده هم ببین به هزاران کردی می زیجی و واری خواه پریشاندن ها هم ببین دبن کونا دا بجین پریشانن دزدانی سرمال و ملکی وان ناموسا ما یا بگشتی یا گشتار و مار بو افتشتا دلی مروان دیشه جناب تاوی ریکفتنا دنابینا هولیر و بغدای جبوی پیشروجا شنگال تاوا در نفینه فرمو کک شاب امتا گوداری دکه سپاس برا که کسی راج از میوانت تبریکم و سلابه مش بو انهانا او کسی استودیوم جی کارمند استودیوم سلابه مش بو انهانا برا رزدار تشتن گوتن براستی از نابشم تشتی گلک بالکش هاتن گوتن هگر قدرا سسی هیوا 8 2014 ویروجی بینن برچاوا و بریا هنگی امکارن گلک تشتاجی درخن گو گلک سوجدار شی بکن اجبو سروی روشی بس چه عالی مکی مثلا ام هفدی سوجدار بکن ایرو وی روژا تانک گو بسات هزار ازیدی بنی چادر دنا اوه 6 سال بیتری 6 ساله گو حالی وانگلک حالکی خرابه خیش ویجی امبالا خو بدني جي كردستان اجدهوك حتى تبقه ألمانيا وحمو دولتي أوروبا وحمو دنيا جيد أستراليا أمريكا إزيدي بلابو يعني ديروكا إزيديا دا تشبه له نهب بسريوان وكسيجي بهور ندكر روجك وك روجا دو سرسي هيبا 8014 بسر إزيديا دوري و أم بيجن بریا هنگی ام وقت مالا ایزیدیا گو سروکاتیا سنترالات دستی مدبو وقتی و ام برپرس ایزیدیا بون الویدری ایگلک مالو کوملا ما بریا گو او رجواری مدیتینی خواه گوتن اش حکومت کردستان را اوش برپرسا را و حتی 15 هیبا 6 2014 پشتی گو ده هیبی موسل هاد قرتنش طرفي داعشفا ما داخوياني بألماني درخست أو داخوياني ما وشانت شبمانية دا مغابن قال لك تشت البرشا وانا هاتن قرتن أو روش هات جو هناك هيس كاتن شنغالي بشتي سيسي هيبا هشت ومجبوري بو أو روجا جو هيس كاتن شنغالي روجا مجبوری بو او کسی گو هوارا شنگالی هاتن من گلکی جوان پاسداری خود بوان بیشین و او شهیده گل آخا شنگالی سر آخا شنگالی شهید بون چه پیشمرگه به چه گریلا به چه شروان ازیدیا بن هر شروان کی ونیا چاوی منا و ام سپاسیا خو اجمال باطر بیشین ام بیشین رحمه خودی لوان به و اموان بیرتینه هر کسی که گو آلیکاری بمرکری و ویجی
مجبور پیشی بیشم گو دیروکا ازیدیا دا هفته و سه فرمان دبیجن لی اجتماع بپرسه 173 فرمان چی بونا نه تنی 73 فرمان چی بونا او کسی کرد هگه چه ملتی دیجی به آلی کاریب مرکری سپاسیا مش بوان هیا دیروکا ازیدیا دا جارا یکمین گو بریوان کرد مسلمان بوی رنگ دلال و بوی قواتا باش آلی کاریاب ازیدیا کرن دریه خوشوان وکرن حتی دریه جامعه دهو کزاخو وکرن همو تشتیش ملت هات وکا ملت آلی کاری کرن تشدیار وکر بگیره حتی بقامش له حتى بحر طرف كردستان علي كاريب ازديار كيرين وسباسيا وعندك هكا تشقى مناتا وانسر ما نبيجي يساجي مناتا وانسر سريما ومقالكي كيف خوشن امنا كيف خوشن جو روج بسريما تهدو لام كيف خوشن جو او براتي هبو امي بين سر مثلا روجا ايدو وافهد بيمانا قد نابا بغداد والبلده تشيبوي رزدارانی سمان گو راستی سر امریکان افداحو کردیا ام جی آگادارن یعنی چی دولت اروپا جی اگو پشگیریه کن اف تشتی گو هاتی گوتن و هاتی کرن سر کاخدی هاتی کرن تشتی کی ام راست بینن چما ام راست بینن که چی جی چیتر هیا اواش بو دست پیکی یا هری يجو ام باش بينين دست بيكاويا حتى يجو شنقال تشكتاري باشقا دناب دويدر إذا جيب جرين وشنقال بن دستاده بي وإزيدي يجي بخوان نكارن جيخو آبابكن شاوا دولتي آبابكي وام فهم دكنجي مثلا إيرو تبيجي ها هرما كردستان وها يا فدرال مجبورن بيشي کارب لنگی خو چاوا بابجنی چاوا شنگالی آوا بکن درنگ مایا هگر ام بینن برچاوا گلک درنگ مایا بس دیساجی چترا گم 15 سالی دی بسکن الهدیا شنگال آوا کرنا شنگالی و گو ازیدی کاربن بگرن سرجو واری خواهش برگو دیرو که دا شنگال به ازیدی نمایا زمان عثمانلی دا او فرمانی گو سریوان رابون بلکیش به خرابتر بونجی بس دیساجی ازیدیا جه خو وقت به روجا قومتي دا برنادان تجارجي جهي خو برنادان شنقال برنادان اجبر ويجي عند بينن افتشتي قو دست بيكري باشا بس قو تجمر بيجي تبيجي او بهوري جهدا وي بقري ياجي بقرها يا او بهوري زوب ناقري قركم از ام تدي خلقك ماشي فاهم بكي وقت عند بينن دوي زمان دا قو بيشمرقا تاني 3500 ازيدي يعني خودی گرابی بسیلح کربون سیلحی وانچی بو کلشکوف کو دجر جوره فی شکل سر بود یعنی اوی زمانی فهم بکا 3500 اب رسمی خیجی رسمی وکی دنجی پیشمرگا قوات پیشمرگا شنگالی دبو اومدید نابا صحتا دا بری گو ملت خو خلاص که شنگال بالا بو هم که رکا فی برچاوا بینید وقتی اموان تشتی خواه بری نینید برچاوا ایروژی نکارن صافی بکن گرکم ازیدی بین فهم کرن اش هر طرف هر کسی ازیدی خوازن یارک ده فرمان کال سری وان را نبی فرمان سری وان را بوی نفرمان که بچوچک بو ایرو امزانن حتی ایروژی چه بگو گل کچو زارو اما و دایی که ما کمپا هوله دبن حتی ازیدی نکارن هن جوی کمپه وان انسانا بینن مدید ام سپاسیا سروک کردستان ایرو و بری سروک وزیر نیچیوان برزانی بریس يعني خواست بو كشو زيديا وقال لك جيب قوتا وان يا حكومتي هات خلاص كرين بس بو مرو غازنا بيجي وتشتي بو صوز مثلا جمال وقت مالا زيديا هاتي دان وقت ام درونشتني دام بريزرا بنيتشيفان برزاني امرونشتن وبراكتيك كاري جوش بوي فيك جهاتي كرين قال لك ايش فرقه يعني او تشتي صوز جمر هاتين دان نهاتن بجي كرين قال لك اسكاري از انجخ روجا كي تشتي جوش ما بخور جو ام كتين دحوي ودوري وجوش مر هاتين جو تنصوز جو هاتين دان نهاتن بجي كرين باشا ام نابجنا مي ديجي في قراري وديجي دركتنا في قرارا جو هاتي دان ذهب بيمانه
كتاب جنابي تكانو بيجي چه صوص داوه و چه صوص بجي نهار يكي من چه صوص داما روجا ششي هيبا تبي هيبا شش ده 2015 امسر مثلا باكا چوشنا وچند خالدن جواتا رواني و ازو بريز تيليم قوي زماني سروكي سنترالات بو ام بريز نيچيروان برزاني را قوي رو سروكي كردستانا ام بيرو مشتن ما وقت مالا ازيديا وسنترالات ما رجاجي كير وداخواجي كير قو او كتوجيني ما آليكاري كرد بقوات كرد لوان بيبرس كيرين اويجي دامي صوز جواردا قوت الصوز جواردم ازي في قاميسي خوشي بفروشن هكا حكومة نكيجي از بشخصي خو قاميسي خوشي بفروشن تشتي ازي حمو تشتيش بو واكاتيشنا بس البراكتيكي دا بيشتر يعني بوقتكي ما ريك ديت قوم امقلك خلاص كن ومزلامي خوشيان دويدري ومشيان سوري بس مخابين اصلا قالك مازن دركات اشترى في واني باربرس كو بريزني تشيرفان حيني دروجي دا قوت وان قوت تيكليا بشهاب ردينن وقالك افكار بمشي اوان باربرسا او تشتي لازمي هي بي ندان ما نویساندن شیان دش بريسرا 2016 حتى ايروشي امل بندا و برسلينا بنرى هكا هندي بدستما اثبات دستما داز ناقصم زيدا سلفي يعني ابيك جيا بس لا ابيمان لغوري جنابته ابيمان ام ببن حولير ويه بغداي ابيمان اونچاوادن الخين ابيمان كانت تسريك و چاره سربك اب دسبيكا کی باش گواده کک زریان تشتکی بر بالکش گو اف دسبيكه و وقت کوشینا دو عالیه هن عالی بخازن استقرارا ببین عراق استقرارا حرم کردستان خراب کن و اف پیمانا امریکا فرانسه یا آلمانیا هی اف جی پشگریا و ریکفتنه دکن اف سدما و ریکفتنه اولکاریا برای می ازیدی لور بجی بینن لی هن کسی تخوازن ام ببین لور حکمرانیا خو بدومینن کک زریان ناوی وانگو دبرده ام ببین اف پیمانا دسپیکش بوی آرام کرنا و هرمی او جی دسپیک کار سبه ام ببین عالیه دن کردستان از دس دولتا عراق دی و کانه او جی آرام بک یعنی اف پیمانا لگوری جنابه و نکاره ام ببین پرسگریکن ور چاره سر بکن چاوادن نرخینن هب بيمانا مباري مقوتي هجر إشوار أو زلال نبو بيشيس كانوا جر زلال بكم أم باش تبينن شما أم باش تبينن أم بهورن جو هجب جديل سر بسكناندن أو هب بيمانا بجيبه ويجلك برينه زيديا درمان بكين إشبر ويجي جرك بجيوري إشبر جو من شما أب هنا كشت عني زمان د پاش روجا مدا قالك صوت هاتنا داين بجين هاتنا اجبر ويجي ام هيفيدارن جو افها بيمانا بجي وري راستا هناك ناخوازن بس ام هيفي ورجاي جوانكن جو نين ويكي جو شبكه نابا كرداب خوب قدر كبي ياجي نابا كردا وخلكي كيدي ياجي نابا عراق يعني حالي وي ملطي هدي بس اجبو من چه كسبي چه دین به چه بهوری به چه زمانی خبر بده هر فقیر و فقراء البرپیا چون و تحديري الوانبو وافشر وقيامت يعني تفيد الكسيناك يعني بيتر زراري دي انسانتيه ام باش بينن جو جيوري نتني بقوتن وكهرتم
ئەم هێویدارنجی گۆبجی وەرێ و دەستپێک گەرەک پێ دەستپێک چێ ببێ ینی پشتی 6 ساڵە ئەم دبینین دۆرە شنگالێ ئەوان جهێ وەکە مووسل وەکە تلعفەر وەکە زمار gelek tên avakirin şingal nikarê bê avakirin wan bahwerîncî got mişkilak heye problemek heye şingal nayê avakirin rasta hinek êzîdî ez nabêjim belkî vî tiştî nerazîne lê behra bêtir weke got têkiliyê min hena û ez em wek mala êzîdiya rojane têkiliyê me êzîdiyar hena wê derê û ji derve em dibînin ev gavekî destpêka ev gavekî baş e em hêvîdarin got serwiyekê bisekinin û em hêvîdarin ev kesê got wan bixwe ez wan xêrnexwaz bînim çima xêrnexwaz heke tu birê min bê te alîkariya min kiribê û tu bixwazî alîkariya min bikê min ji vî halê xerab derxe ew halê xerab hete destpêkek jêr neyê kirin tu nikarî alîkariyê mir bikê heger got îro belkî Amerîkan negotibûye serokkomarê serokwezîrê Iraqê dest vî karî nekiribûye wan bînin jî hetayî xweş xwazê tişna bikê em ê bibînin kayê çi bikê ber kesek nebe astangî ji ber got êzîdî gelek tehdêrî ser wan çêbûye êzîdî bin tehdêriyê dena êzîdî halê wan gelek nexweş e em xwazin dinya zanibê eva 6 salê me pişev û ro em kar kin ji bo gomroşkê bibînin êzîdî şingal ava bû û carek di şingal bû şingala êzîdiya باشه gelek spas kek şab mala te ava be mîvanê min din way tevî me bû rêzdar Serhat Gafurî kek Serhat tu bi xêr hatiyî zor spas pêşişî dawê li nazam dengê xirape dengê te baş e nana dengê te baş mesela teknîkê de problemana çê dibe kek Serhat hey tu hatiyê em meşter got tu bi xêr hatiyî em pirsa xwe jî ji te bikin kek Serhat bawer dikim te beşdervanê din guhdarî nekir ez pirsa xwe ji cenabê te bikim hûn peymana Hewlêr û Bexdayê çawa dinirxînin ya dudiya em bibên bîsek berê me kek Şahab gudarî kir kek Şahab rêkeftina Hewlêr û Bexdayê baş dinirxînê lê hin me tirsiyên wan hin tirsên wan hene dibe hin soz ji mer hatî dayîn ew sozana bi cî nehat cenabê te vê peymanê çawa dinirxîne û birayê me êzîdî di rewşekî gelek xerab dene û bi rastî keraseta bi serê wan hat bi serê tu milletî em bibên 3 salên vê taliyê pir nehatiye cenabê te çawa dinirxînî vê peymanê kek Serhat fermo zor spas zareçka regem bide bi xêratiyê hevalane bikim bedaxew min taxîr hatim kim qsekarî ewan nebû belam rêz û hurmetim heye bo hemû re û bîr û boçûnekanî ewan li ser pisyarekey cenabê min hez dikim zor bi wirdî seyrî mewzûî Kurdistanî Iraq û herêmî Kurdistan bikên weliger Bexda çunki berastî ême li zor lawa hewlî xweman dedeyn و دەمانەوێت لەگەڵ عێراق تا ئەمڕۆژ لەگەڵ عێراق وەکو خۆمان بمێنینەوە و بتوانین بۆ ئەوەی خزمەت بەگەل و نیشتمانەکەی خۆمان بکەین بەڵام بە شەرتێک عێراقیش لەسەر پابەندبوونی ڕێککەوتنی بەغدا و هەرێمی کوردستان بمێنێتەوە ئەو برادەرە قسەی جوانی کردی ئێمە ترساوین ڕاست دەکات قسەکەی دروستە باش لە برای زیدیەکان تێدەگەم و ئەوان زۆر جار هەتا ئێستا تووشی کارەساتی گەورە بوونەوە مەشاکیلیان بۆ وعدیان پێدراوە هەموو وعدەکان دیارە وەکو ئەو باسی دەکا جێبەجێ نەبووە ڕاستە بەڵام ئێمە دەمانەوێت خزمەت بە شەنگار و بە خەرچی شەنگار و بە مادەی 140 سەرتاسەری کوردستان دەگرێتەوە لە خانەقینەوە تا دێتە شەنگار و هەموو شوێنەکانی تر ئێمە دەمانەوێت خزمەت بە هەمووی بکەین بە بەڵام بە تایبەتی شەنگار لەبەرەوەی ئێمە کارەساتی ویلایەتیەکان بەی خۆمان دەزانین شەرەفی وان شەرەفی ئێمە جەنابی سەرۆک زۆر لە کۆبوونەوەکە ئیشارەتی پێدا گوتی ئەوەی
شعوري من ئەوەندەی بەنسبەت دێزیریەکانەوە بریندارە ڕواناکەم کەسێک ئەو تێنەی لێبێ بۆیە ئێمە لە هەموو کاتێکدا سەکردایەتی پارتی و حکوومەتی هەرێمی کوردستان لە هەوڵی ئەوەدایە کە ساڕێژی برینەکانی هەمێک ئەگەر نەشتوانێ هەمووی بکە بەڵام ساڕێژی برینەکانی منتیقەی شەنگار بکە کە تا ئێستاش ئێمە دەزانین چەندین ئافرەت و خوشک و برای ئێمە لە دەستی داعشدانە بەداخەوە چارەنووسیان دیار نییە نازانین چیان لێ بەسەر هاتووە لەبەر ئەوە من لەو بارەیەوە بوتونەکەی ڕاستە ئێمە لەگەر بەغدا کە ڕێککەوتوینە لەسەر ئەو خاڵانەی کە لە پەیمانەکەدا هاتووە یەک لەوانە شەنگارە ڕاستە کە حکوومەتی هەرێم لەگەر بەغدا پێشمەرگار لەگەر حکوومەت لەگەر پۆلیسی فیدراڵ پێکەوە بگەڕێنەوە بەغدا بەڵام وەکو خۆتان دەبینین ئێستاش گیرروگرفت هەیە کێشە هەیە و حەدە ناتوانن ئێستا دارێ تەسبیتیکەن زۆر جار وعد دەدرێ شتەکان دەنووسێ بەڵام جێبەجێ نەبووە ڕاستە ئێمە بەڕاستی ڕێکەوتنی بەغدا و عێراق زۆر بەتایبەتی بەنسبەت شەنگارەوە بەتایبەتی بەنسبەت شەنگال لەبەر ئەوەی ئێمە دەمانەوێ خزمەت بە خەڵکی شەنگال بکەین خەڵکی شەنگال نیوەی لە ئۆردوگاکانی ئێمە لە دوهۆک و لە زاخۆ لەو منتیقەی بادینان لەوێن دەرەوە لە سلێمانی لە شوێنەکانی تریش هەن بەڵام بە زۆری لە منتیقەی زاخۆ هەن ئەوانە تا ئەمڕۆ بەو سەرمایە لەنا ئۆردوگاکانی خۆیان نەتوانرا لەبەر ئەوە حکوومەتی هەرێمی کوردستان بەجددی ئیش دەکا لەسەر ئەوە هیوادارین کەس نەبێتە ڕێگر هیچ کەسێک نەبێتە ڕێگری ئەوەی خزمەت بە یەزیدیەکان بکرێت هەم بۆ خۆشیان هاوکار بن لەوەی بتوانێت بۆی حکوومەتی هەرێمی کوردستان بتوانێت خزمەتی باشیان بکات ئەگەر بێت و هەندێک گیرروگرفت کە ئێستا لە بەردەمە هەیە بۆ خۆتان دەبینن باش دەزانن پەکەکە دەرێ ئەمن لە شەنگال ناڕۆمە دەرێ ناچم لەگەر حەشدی شەعبی ئیتفاقی کردو حەشدی شەعبی سەر بە ئێرانن دژی دەیانەوێ ئەو هەرێمەی لە کوردستان هەیە تێکی دەن ئەوان هەدەف و ئامانجیان ئەوەیە ئەو دەستکەوتەی کورد ئەمڕۆ لە باشووری کوردستان هەیە تێکی دەن بۆیە ئێمە زۆر بەڕاشکاوی و سەرکردایەتی پارتی و هەموو هەرێمی کوردستان زۆر بەڕاشکاوی داوای کردووە ئێمە نامانەوێت گیرروگرفتمان لەگەر هیچ کەسێکە بێ ئێمە دەمانەوێت خزمەت بە خەڵکی شەنگال بکەین و بگەڕێنەوە جێگای خۆمان لەگەر بەغداش ڕێککەوتوو بەغدا ئیمزای کردووە کە حەشدی شەعبی بچێشێتەوە بەڵام تا ئێستا تەطبیق نەبووە نەکشاوەتەوە بە دروستی هەمووی بۆیە ئەمە شتێکە دەبێت هەمومان چاوەڕوانی ئەوە بین بەڵام دەبێت ئەوە لە بیر نەکەین بار و زروفی کوردستان جغرافیای کوردستان ئێمەی هەرێمی کوردستان زۆر مەشاکلمان هەیە تەنها مەشاکلی شەنگارمان نییە یەک شوێن بێ کە نەیکەین ئێمە دەمانەوێت بە هەموو شێوە خزمەتی برایەزیدەکان بکەین لەبەر ئەوەی کە لە پێشەوە ئیشارەتم پێدا ئەوان بەڕاستی ئازیەتیان کێشاوە تووشی زەرەر بوونە وەزعێکی زۆر خراپیان بەسەردا هاتووە داعش زۆر زەختی لەو وەزع کرد زۆر بەڵام بەڕای من ئەوەی کە لەوان کراوە لەوان نەکراوە لە ئێمە کراوە ئەوەی کە تەعدای ناموس و کوشتن و بڕین و زیندە بەتاڵکردن و ئەوانەی کراون لە ئێمە کراوە ئێمەش برای ئێمەنەوەن یعنی کوردی ڕەسەن یەزیدیەکان وەکو جەنابی سەرۆک دەفەرمێ ئەوە لە ئێمە کراوە هەمووشمان ئەگەر باش دیقەتی ئەوە بدەین بە زەمیرەوە تەمەشاکەین پارتی و جەنابی سەرۆک بارزانی وعدی بێدان وعدەکەشی بەجێهێنا گوتی هەتا شەنگال ئازاد نەکەم ناگەڕێمەوە بەدەیان شەهیدی خوێنی شەهیدی خەڵکی کوردستان پێشمەرگە قارەمانەکانی کوردستان ئەودا چ لە سلەیمانی بێ و چ لە هەولێر بێ و لە زاخۆ و لە درۆک بێ خوێنی خۆیان ڕژ دەپێناوی ئەوەی کە دیفاع لەو تەعدای بکەن کە لە برایەزیدەکان کراوە کردیان و ئازادیان کرد ئەوەندەی کە توانیان بەڵام گیرروگرفتی تر هەیە گیرروگرفتی تر لە بەردەمە بۆیە هەموو شتەکان وەکو پێویست و ئەوانیش نەکراوە بەڵام دەبێ ئەوان باش بزانن تاکە ڕێگا بۆ خزمەتکردن بە شەنگال بە خەڵکی شەنگار بەم منتیقەیە تەنها لە ڕێگای حکوومەتی هەرێمی کوردستانەوە دەتوانن ئیش بکەن و دەبێت ئەوان بۆ خۆیان دەراسەتی وەزعەت بکەن ئایا چێ ئایا حەشدی شەعبی دەتوانێت خزمەتی ئەوان بکە ئایا پەکەکە دەتوانێت شتێک بۆ ئەم بکە یاخود حکوومەتی هەرێمی کوردستان دەبێت ئەوان دەراسەتی ئەو وەزع بکەن بۆ خۆیان وەکو ئەو هەندەکەن کێشە نییە خۆی زۆرینە ئەساسە
زۆرینەی خەڵکی شەنگار لەگەر ئەوەیە کە حکوومەتی هەرێمی کوردستان پێشمەرگەی ئاسایش و پۆلیسی هەرێمی کوردستان بگەڕێنەوە ئەو شوێنە خزمەتیان پێ بکەن. بۆیە ئێمە بە هەموو شێوەیەک پەیمانی بەغدا بە پەیمانێکی زۆر لە دوای 16 ئۆکتۆبەر ئەم خیانەتە لەپڕکرا، ئەم پەیمانەی بەغدای ئێستا ئەگەر جێبەجێ بکرێ، مناڵێ ئەگەر جێبەجێ بکرێ ئەوان لەسەر ڕەئیەکەی خۆیان نەکشێنەوە دواوە و پەشێمان نەبنەوە و ئەو وەزعە بەغدا پاشەکشە نەکا لەو عەدەکەی خۆی، زۆر سەرکەوتنشی گەورەیە و دەتوانن لە شنگارەوە تا دەگاتە خانەخێن و مەندەلی ئەم خەڵکە خزمەتی پێ بکرێ و پێشمەرگە بگەڕێتەوە، ئاسایش بگەڕێتەوە، خزمەت خەڵکی ئەو ناوچەیە بکرێت. بۆیە لێرە من تەنها ئەوەندە پرسیاری ئەو وەڵام بدەدەمەوە، زیاتر درێژەی پێ نادەم، چونکی بەڕاستی ئاگام لە هەواڵ و ئەو برادەرانە بوو باسی چیان کردووە، بەڵام لە دوای ئەوە کە مداخەلە بکەمەوە ئینشاڵڵا ڕوونکردنەوەی باشتر لە سەرکردن تاخیراتم بمبورن. gelek spas kek Serhat mala tava. Ez vegerim aliye kek Abdurrahmanê Gundikî. Kek Abdurrahman te beşdarên bername gudarî kir em bibên me destpêkê de kek Ziryan piştî kek Şahab niha kek Serhat gudarî kir. Cenabê te demekî dirêj li Başûrê Kurdistanê mayî wa deveran başan. Cenabê te peymana Hewlêr û Bexdayê çawa dinirxîne gelo tu vê ev têkiliyana û tiştên tê gotin duî warî de dikanin fikr û ramanê xwe bêje em kêf xweş bin. gelek spas bû wa afobke bû bejdara teva em tev de zanîne ev peymana maveyna Herêma Kurdistanê û maveyna Bexdayê de meseleke pirsikiya netewî ya pirsikiya Kurdistanî bûnê ya pirsa çareser nebûna milletê Kurd e, ne mesela girêdayî herêmekî Kurdistanê. Em hemî zanîn Şingar herêmekî Kurdistanê bajarekî Kurdistanê, milletê Şingarê jî êzidîne beşik Kurdin, Kurdê rasanin. Em Kurd wek millet, em milletekîn, lê dînên me yên cida, mezhebên me yên cida, mesela wek Alewiyê me yên heyên, Şîiyê me heye, ev hemî reng û dengê civata Kurdin, kêm netewê me ye hên ji ber wê ez naxwazim gelek bêjim pirsa mesela Şingarê û Serhatên Şingarê ew birînik dilê me Kurda hemya deve biwe, ne ku bi hemdê kesekê. Ev birîn vê em vê meselê pişkê çavekî netewî yê Kurdistanî berê xwe bidin pirsê. Ka problemên me Kurda ji kû dest pê kirine, çawa hatîne vê derê em ji bêdê de şêrûbeyê xwe bikine. Wexta em berê xwe bidîne mêjoa Kurdistanê çil dewrê Safawiya û Osmaniya de bi û çi heta tê vê dewrê me milletê Kurd herdem gotiye em milletek cida ne û serê xwe ji ba quwetên mezin re nifs nekiriye. Herdem dûza xwe ya netewî pay wê ketiye. Ev serhatkên me çi qetleama Şingarê bi çi ji ew enfal û qetleamên giştî ser Kurda de hatî, girêdayî pirsik netewî ye. Wêca wexta em bên ser pirsa xwe ya Başûrê Kurdistanê û ev destketkên îro dest milletê Kurd ketîn, sed salge zîde Başûrê Kurdistanê vê dawa serhildan û şerên pirsa netewî ve girêdayî ji destpêka şêst û yekê û hirve ji em behs bikine şoreşa piştî Serokê Nemir Barzanî zivîrî şoreşa şêst û yekê dest pê kirî, destketkên Kurda û wendabûnê Kurda çêbûne. Belê em bêne heta wextê heft sala 1907 mufazata nêva dewletê û şoreşê de çêbirî mesela otonomiya Kurdistanê û heta heftî û pêncê şoreşê cadî peymana Cezayirê çêbîr û şoreş hatı têkildan, milletê Kurd li vê mintixê de milleteke cidayî va milletê diye. Herdem gotîne ez cida me û mafê min ji dest min hatiye girtin, dûza mafê xwe dike. Mafek heqê rewa ye. Wêca piştî lê ew peymanên gel dewletê otonomiya salê heftê heta îro ji resmiyatek nava dewleta Iraqê û dinyayê de ji îmzakirina mafekê otonomî Kurda re hat dayan. Lê piştî peymana Cezayirê dewlet paşgez bû
شورش چک دانی جادی هفتی و شش هفتی شورش خوازوری شورش خوا دست پیکر اف سرهات کن ما نزدیک 200,000 انفال کلیه ما کردا چه بین ازدی و کردن مسلمان با وقت از بحث کم از گله نخوازم بحثا ازدی چونگو ازدی کرد که راسان و شنگارج بازاری که کردانه ام کس نکاری کرد پرسا کردا و ازدی تانج شنگار شفدو بقطینینه جبویوه لی وقت ام بین سر به مسئله ام دبینینه پشتی عراق کد کویت و سال 1991 امریکا و هفت پیمان خواه هاتن کردستانه هاتن عراقی خطا 36 دانین جبوی خط که نفرینش پاراستنا ملت کرد خطا 36 او جما وقت مال آستنگ ارنین در کردستان همیزانی کردستانه لی پروبلم آوه یا مادا 140 چه بی امنه وقتی از قوناق برای خود به هم دیم پرسا کردیم امنال دریگ تنه رز برای خود بدینه پرسن ما پرسا نتویه پرسا کردستانیه ما فکر ملت حق ویجی هاتیستانده نجبویه اف پرسا شنگاره جو اف قتل اعمال سر ملت ما خوش برای ما ازدی هاتیجه اصل خدا پرسا کیا کردستانیه وقتی کردستان هبجا ولات وایا بیا چما قتل عام سر ازدیا ده بهات که آنیا چما سر سلیمانیه ده آن چما سر زاخو ده بهات که دمک پرسی که ما نتویه که کستیم و جاجبویه وقتی ام بین برای خواب دویده حتی 2005 ده پیمان مسئله امضا کردن سیستم فدرال عراق و کردستان ده چه بید 1992 پارلمان کردستان آبابی نهولویده دزگه که می نتوی یه هلبجارتی سیستم که ما فدرال آبابیه اف سیستم جه دنگ اف پارلمان دنگ ملت کرد هات هلبجارتی نکو تا پارتیا و تا کساتیا خواه فرس که اف هلبجارتی نهاتی نکرن شبوی هلبجارتن اف دزگه و پارلمان و به ما چه بونه او تمثیل ما همیات که اصلا کردی که با کل هر پارلمان به مثلا فدرال به چه مثلا رفراندوم سرخوابونه او ملت میل با شور کردستان دنگ خودانی گوتین ام به سیستم قبول که او مجه تمثیلت کن راست ام پارچندین کردستان امنکاری دنگ خواب دیله امتکاری نه پشگری بکین امتکاری مورال پشتی آبگی و اما فی خود زانی و ام بپارزینه جاجبر وی ادو جمع اف پیمانه ها وقتی هات مسئله رفراندوم جایینه کشتوب رفراندوم خطا سهوشش در وی خط بندسلات جاری کردستان ده هنادگو کردستانه هنادگو نکرده پشتی ماده 140 نهاد جه کرن سروک جناب مسعود بارزانی گوت ام پرسیارش ملت خواهدینه که اف ده کردستانه آن نه کردستانه وقتی چون رفراندوم ساده 93 چند گوتن بله اف ده دان وکی بلگه که رسمی که دست ملت کرده اف ده کردستانه جبره به پشت اینکه نهاد حساب دنیای و گلک دستین تاریکت ناف ده و گلک از گلک گازن دا دستین تاری آن دستین داگر کرا او ایشوانه ام نکاری هیبیاشوا بکین لی او چونگو داگر کره والات منه لی او دستین مو خواهیم کردان بن پشتگر پروبلم و سرگیجیاش پرسا کردی را چکه به ام گازن دا شوا بکین ام روا سببا بگریش برچی گلو بجان هو وقت هم بینه سر پرسا خواهی اساس گلک نورماله بین حکومت فدرال یا دولت یا عراق فدرال سر پرسا او خطا آنجا پرسا شنگاره بچه آنجا خطا یا بن سهو ششاده خطا ماده 140 دل هفدور جادل اتفاقا بگرن هفدور پیمانا چکن که چاوا چاره سر کنه شبوی اف پیمانات ناوا حرم حکومت کردستان و یا بغداد پیمان پر حق پر راست و شنگار باجاری که من ملت کرده
و ازدی پارچه کردن رسانن یه هم نه حوجم سر بفکرین از ولی سپیت شیمه دانساج بس چون از بیجم ازدی و از بیجم علوی و از بیجم شیعه ام همی کردین برای ملت که عبدالرحمن اف راستی رالیتا که ام ببین ام ورد فکرن لنیارین ما وقتا ایرشی شنگاله کرن وقتا ام ببین کردی می ازدی قتل کرن به 100,000 کردین ازدی جور کوچبر بون و هینجی دناو پریشانی ده دجین حال وان گلک خرابه اف تشتا یعنی ارککی دخه سر ملی مکو ام ناوی وان بیجن تشتی بسری وان هاتیه بیجن نها قابده که زیریان اوه که خوش گو ام ببین دو عالی دوی مسئله داشتردک عالیه که دولتین هف پیمان سرکشیاوی ام ببین امریکا فرانسا آلمانیا دکه عالیه که دن ام ببین او کامپا کو حشدی شعبی ایران و دولتین داگرکجیش بنی پشگیری آوان دکه نها دیار دبه کو مثلا هاتیه ام ببین سر مثلا شنگاله و شنگال بوی کلیتک و او کلید جی آنکا لحوله لورتیه مداخله کی هي و ام ببین حرم کردستان حکومت کردستان به امریکا به او دولتانا را به پیمانه چکریه گلو او پیمانه او کار به ایشو آزارا برای می یزیدی چاره سر بکه و ریج بر مجار ناکوکی یدم وکه تو چه فکر دوی واریده؟ بله پانا افتشتین ها که اون وقت بحث بکنه وکو حق از بحث کنه ریگ حق گلک نورماله اف پیمانت نبا حرم کردستان و بغداد و او هف پیمان هف دو چه امریکا نو هم زانینه دختن به پرسدل باشور کردستان آنجل تبای دنیا ده جهانه اف پیمان گل حرم کردستان و گل یا بغداد گل امریکا وان او پیمان گل کردستان بدو کردستان فدرال قبول بک او پیمان هر راسته چون گوین رسمی اون میده حرم مایا و حکومت و پارلمان مایا او پیمان او قبول بکن ها چت کارن چند قبول بکن چه حق خود تبع پارز کم زیده چون گفتن دست متن داجه باوری آمده پیمان گلک راسته و گلک حقه چون بود دولتین هیچ وقت دولت که رسمیت سیستم فدرالی و خواه اوه دم ملت و دولت اخه دم ملتین جدا شف دو ولاتین شف جدا سر هنتشتار هفت کنه مثلا ما کرداجه مثلا که دعوا سرخوابونا کردستانه لی ایرو افقه دست مکت که مثلا سیستمیک فدراله یا هر رازج اول شویر او رین دی تف رینج در به سیستمین او ری نخرخازین کردانن چه دستین کرداو خوابن چه دستین او دولتین پشگیره وابن ام همی زانی شنگار باجار کیت که سر خطا اواد حتی میسلو خواج کردستان باجار که به جهی گلیک استراتژی در شنگار او قتل عام سر شنگار ده وقت 2014 ده از خواه خالوه بوم گلیک مروبه منو خواه پیشمرگانن تکلیه میپره چید بو از ناف مسئله ده بو از پاش زانمه چاوه بر چه بو پیشمرگه بردان قوات چه بو ام همی زانین تشتک بلگی وکی خاف القضایی چه بو موصل سلاح چند سلاح عراق موصل ده همیش دعشره هلشتن سیستمک بو پروژک بو نکو همه 1000 دهشاتن ویده او ده گرتن قوتا موصل یا حکومت تو سلاح خواهلشتن ویده و دست بالا رابین او سلاح همیش دهشره هلشتن وقت دهشه شنگار هیرشی شنگاره کری بلگی که ماسی گیا ما کرده او بوم ما قوتا بکاری پوی سلاحی روی شاخل دست پیشمرگه ما ده سلاح تنبو نکو که خلد بیجه نه سلاح پیشمرگه نه جسارت بو آن پیشمرگه رابین آن پیشمرگه تسلیم شنگار تسلیم دهشه کرن افهمی گوتنه والن گوتنه ببختیه گوتنه نخرخاز کردانن پیشمرگه نرابیل برخودا لی سلاح که وقا قوات بو نکارین حتی سلاح گهش دست پیشمرگه مدی جادیه چوین او شنگار آزاد کرین 600 شهید دایی جاده و پیشمرگه کردستان بود وجه اب گوتنن دیه یک پککه و هشت شعب و از ایران و اون ها دشمن ملت کردن
فازا بحثا پاکیت که او هزا دولت داگیرکرین کردستان به هرشی مافی ملت کرد بکه امجاره چناب بکینه وکو دوی پرهاتین شورا پیشمرگه شهید کرین ام ایرو پرسا پاکیه جب ام هاتی ویده پرسا پاکیه شرخازیا بله شرخازیا و اگر کرده نه ایرو و نه دویه از فکر مالیت علی جناب تا نها از ام دوی هن شکن ام ببین که شهابه هن پرسن گوادن گلیو گازنجی خو گوتن از خوازم دوی نقطه ده ام رزدار زیریان روشلاتی گداری بکن که ام ببین تشته که شهاب دبیجه و یا دو دیا ام ببین ام دبینن ام ببین دمین وی تالیه لحرم کردستان ام ببین گله کارن باش تی کرن لی هن کس ریزیج سیستم حرم کردستان ناگرن جناب تا افگلیو گازنجش کک شهاب و گوتنی وی چاوا دنرخینه و دبید مثلا ریز گرتنا سیستم یا باشور کردستان ده تو چه دفکره؟ پرسیرا تشمه بو کک یا؟ نه کک زیریان کک عبدالرحمن بگر مالیته آنکا بله بله راستی پروبلم هرم کردستان پروبلم خوی جدی هنه یعنی مثلا بدای جواکی می یزیدینی نه بدایجی پروبلم هیا هندک پرزگری کنه لی وایش بیر نکن که هرم کردستان بخواه نهاد تبی هرم کردستان دا پرزگری که پرزگری دا علی سیاسی دا هیا پرزگری دا علی آبوری دا هیا پرزگری دا علی اداری دا هیا یعنی گلک مجال جدا هنه که هین مرین کانه بیجه وانا هاتنه حل کرن پرسکری که می بنگهین وکی کرد وکی شکلی در کرنا حکومت هرم کردستان تشتکی زلال و کس وای دزانه حتی نها هرم کردستان بخوا یک لشکر خود تونه یعنی که تو حساب که بیجی اوا لشکر کردستانه ببیه حتانه یکد تو دویه و دنا و دویاجی گلک باسی جدا هنه و تو وایجی باش دزانی که چه دولتی که دنیای دانینه که کاره به دولت و به دولتی که خورد بکو لشکری که هفگرتی دناوی دا هبه اول دکاره مثلا که تأثیر بکه سر پلاناتی برگری دکاره تأثیر بکه سر پلاناتی دفاع استراتژیک اولاد خواه داری سیاسی دا جی گلک نیرینی جدا ده هرمی کردستان دا هی و گلک بلاوونی جدا هنه هنها رامانی که نتوی یا خورد وکی کن بیجن کوایا ببه تشتکی دزگهی کتب بخبتی مافی پیکاتین جدا مافی ایزیدیا دناو جواکی کردی دا بشکلی که هر آلی به هورگلین هر زیده تو بکاربی دابین بکی بلکی همی آلین سیاسی بویرا نبند دناو جواکا هرما کردستان دا وکی کن گود گلک رامان جدا هنه لما حکومت حقیقت دا تنگاسی که مزن داید پرسگری که نوی آبوری جدا هنه تو دزانی بغدای گوشارکی زیده دخه سروی گواشکی زیده که جبوی که دوالی آبوری دا دوالی سیاسی وایا هین زیده تر گریدای خواه بکه ابانا همی تأثیر دکه سر او سیاستی که حکومت درباره کردنی ازدی درباره کردن شیعی درباره کردن مین کاکی ای جدا ای که دناو جواک نتنی اوانا جی درباره خودی جواکا کردستان داشتی مثلا تو پروبلم هیچ به هرما کردستانه لی با تشتی کو کاکشاب کردم که حقیقت بنکهی خواهنه او گلک آلی خواهنه که لازمه لکولین سر وانا وره چکن و لازمه حرکتی که او زلال وره چکرن جبوی که ناسنامه کردی به شکلی که اوسا وره تعریف کرن بشكل كي ورا تعريف كرن كو كردن مي ازدي خو بجدا نبينن و ايغ سر واجي دخبتن نكاربن سر كفن جبر اواك حوجي شي حوجي سيستمي كي پروردي پر باشه حوجي سيستمي كي حكومي بهزه حوجي سيستمي كي لشكري باش بتو انا حميد دابين بكي اواج به هرم كردستان تو دزاني هرم كردستان دناو چمبري كي د دجمنا ده بحقيقت
چێ دبەژی و ئەم وایە هەمەی دزانن یعنی وەکی کورد ئەم گەلێک تشتێ دزانن لێ ئەم تشتێکی دیژی لازمە بدن پێش چاوی ئەوەکو لازمە وایەژی بزان بن و ئەو ژینگەهێک و هەرێما کوردستان تێدایە کیژان ژینگەهە عجب ئەو ژینگەی هەرێمە کوردستان ژینگەیەکە و بکاربە هەمی ئیمکانی دەستی خۆدا بشکلێکی ئازادانە بکاربینە نا gelek mijarên cuda cuda da dijberî bîne problema navçeyên Kurdistanî ê derwê herêma Kurdistanê ke beşek ji civatê me êzidî jî li derê hene ewa problemekî hîn kûre ku destdanekî navdewletî destdanekî navçeyî û destdanekî Iraqî li wê derê de heye lewma herêma Kurdistan bi tenê nikare her tiştî bike lê lazim e însan waya pêş da bixîne li gor min li evhatina herêma Kurdistan û Bexdayê dikare rola Kurdên me êzidî bi xwe de îdarekirina zêdetir bike Kurdên me êzidî wî derfetê bikarbînin çêtir e ji wî ku waya raviz bikin lewma ez texmîn dikim ewa pêngavekî destpêk e belkî hemşîne be belkî eger ser bikeve û eger serkeftinekî têxe destê xwe ew plan ji ber ku dijberê xwe zêde ne û zêde dijî wî dixebitin ez texmîn dikim ew dikare destpêkî be ji bo ku Kurdê me êzidî bi xwe qerar ser Ewîdî bidin ez bawer dikim herêma Kurdistan berê jî razî bûye tenanet sîstemeka otonomî jî di wa menteqeyê deştî nêwa çê bibe ku Kurdê me êzî jî bigire ew yanî wa gelek cara gelek cara behsî waya jî hatiye kirin herêma Kurdistan nedijî wî bûye li gor waya dizanim û tu dizanî jî herêma Kurdistan û hikûmeta Bexdayê herdû mavdarê wî pisêne herdû hikûmetê meşrûin û dinya ke lewma çareserkirdinî pirs direk wana da hîn baştir dibe û hîn qanûnîtir dibe li gor me gelek spas kek Siryan ez vegerim aliyê kek Serhat kek Serhat kek Ziryan behsa em bibên bûyerên li wir kir lê gotine got herêma Kurdistanê nel dijî heremek ku Kurdên me êzidî li wir wek otonomî xwe îdare bikin karibin li wir xwe birêve bibin em bibên girêdayî herêma Kurdistanê lewra em zanin ku em bibên gelek tişt bi serê wan tê û ew bixwe ew herêma otonomê de karibin bi her awayî ew desthilatdar bin ew xwe birêve bin û çi difikirin di vî warî de kek Serhat زۆر سپاس ڕێزم هەیە بۆ کاک زریان و نادران جارێکی تر ئێمە لە خەباتی شۆڕژێری خۆماندا ئەوە نزیکەی کێک Serhat dengê te enkî ew e dengê te baş nayê bîstininek anka baş ئێستا دەنگ دێنە ئێمە لە ساڵ نزیکەی 100 ساڵێکە خەبات دەکەن لە پێناوی ئازادی و لە پێناوی شۆڕش دەکەین لە پێناوی نەتەوەی و کورد کێک Serhat ew میکرۆفۆنا nêzî xwe bike wexta tu doş dibe dengê te ew dibe dengê te nayê bîstin باش anka baş ئێستا ئەوها دێ کاکە دارت کە دووبارەی دەکەمەوە لەو نزیکەی 100 ساڵە ئێمە خەبات و شۆڕژێری باش کوردستانی باشوور هەوڵ دەدەین بە زۆر هەوراز و نشێ و گیر و گرفتە سەرکەوتووی بۆیە مافی هەموو گەلان بەڕەوا دەبینی هەموو نەتەوەیەک مافی خۆیەتی و ئەوەی کە لە دەستی ئێمە هاتووە تا ئەمڕۆ کە پێمان کراوە چ تورکمان بێت کەمەنەتەوەیەکانی تری کلدانی و شێرانی و یاخود یەزیدی کوردن پێویست بەوە ناکە بە کەمەنەتەوە ناویان بەرین وەکو ئێمە مافی خۆیانە حەقی هەموو شتێکیان هەیە بەڵام لەبەر ئەوەی ئێمە چەندان ئازار و ئەشکەنجە و زیندە بەچاڵ و ئەنفال و زۆر باسی ناکەم هەمووی دەزانن ئەو شتانە بەسەر ئێمەدا هاتووە بۆیە ئێمە مافی هەموو ئەو گەلانەی کە لە کوردستاندا دەژین بەڕەوا دەبینین و ئەوەی کە لە دەستی حکوومەتی هەرێمی کوردستان هاتووە ئەمر تا ئەمڕۆ چ لە ڕووی خوێندن لە ڕووی قوتابخانە لە ڕووی دین و
مزگەوت و کەنیسە و هەر شتێک بوو بێ زۆر هاوکاری کراون بەڵام تا ئەوڕۆ ئێمە دەوڵەت نین تا بتوانین ئۆتۆنۆمی بەلایەکی تر بدەین دوای ئەوە ئەمە کەنجین حکوومەتی هەرێمی کوردستان سەرکەوتنی نەتەوەی کورد سەرکەوتنی بەدەستهێنا بۆ کوردستان حتمما قەناعەتم هەیە 100% ئەوانەی کە توانای بەڕێوەبردننی خۆیان هەیە ڕێگایان پێ دەدرێ بەڵام لە ڕێگای ئازادیەوە بۆ نمونە لەسەر شەنگار یاخود لەسەر هەڵەبجا ئێمە ڕێگامەندا کە ببن ئەگەر حکوومەتی عێراق هاوکاری مەمکە ببن بە محافەزە و سەربەخۆ بن بۆ ئەوەی خزمەت بە گەل و نیشتیمانەکەی خۆیان بکەن لەو ڕووەوە بە هیچ شێوەیەک قەناعەتم هەیە کە حکوومەتی هەرێمی کوردستان گیر و گرفت بۆ هیچ کەمەنەوەیەک چەناکە لەبەر ئەوەی ئێمە بە زۆر ئازار تێپەڕیوین بەڵام حەز دەکەم ئیشارە بەوە بدەم حکوومەتی هەرێمی کوردستان ئەمڕۆ لەبار و زڕوفێکی زۆر خراپدایە لە ڕووی ئابووری و لە هەمان کاتیشدا توشبوونی ئەو نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا بەسەر هەموو جیهاندا کە ئەمڕۆ کوردستانی گرتووەتەوە بارێکی قورسی لەسەر شانە ئەگەر سەیری وەزعی ئابووری تەماشاکەی نەوت زۆر هەرزان بووە مشکیلە زۆر بۆ حکوومەتی هەرێمی کوردستان دروست بووە لە هەمان کاتدا ئەو گیر و گرفتانەی کە لەو ڕۆژانە دەیدینی کە ئێستا حالیان دروست بووە لەگەر پارتی کرێکارانی کوردستان پەکەکە دەبینن بۆ خۆتان بە چاوی خۆتان دەبینن داوایان لێ دەکەن شەڕمان پێ دەفرۆشن شەهیدمان هەیە بەڵام لەگەر ئەوەشدا ئێمە زۆر بە ڕاشکاوی و لێرە شەوە دەڵێن ئێمە قسەی جەنابی سەرۆک بارزانی کە دەرێ شەڕی براکوژی حرامە بشمان کوژت دەنگ ناکەین بەڵام ئەمە مانای ئەوە نییە کە خاچی کوردستان بکەنە تەراتێنی خۆیان بە کەیفی خۆیان بێن هەموو کوردستان داگیرکەن و کەسێک نەتوانێت قسە بکەن لەبەر ئەوە حکوومەتی هەرێمی کوردستان بەگشتی مەشاکیلی زۆر کێشە و گرفتی زۆر لە بەردەمدایە هەوڵ دەدا وردە وردە کێشەکان چارەسەرکە بەڵام ئەگەر بەتەنها هاتبا و تەنها یەک کێشە بە زۆر بە زووی چارەسەر دەکە بەڵام زۆر گیر و گرفتمانێ لە ناو خۆمان گیر و گرفتمانێ بۆیە ئێمە دەبێت لە هەوڵی ئەوە دابین وەکو نەتەوە بیرکەینەوە بەحسی جەیشی کوردستانی کردکارزەکان ئێمە جەیشمان هەیە بەڵام ڕاستە جەیشێکی نەتەوەییمان نییە کە ئەو باسی لێوە دەکا یاخود بڵێن وەکو هەموو حکوومەتی دنیا جەیشێکی تایبەت بە نەتەوەییمان هەبێ گیر و گرفتمان هەیە کەم و کوڕیبان هەیە بۆ خۆتان دەزانن ئەودا بینی ئێمە بێ بینی پارتی و یەکێتی بێ بینی ئەحزابی تری کوردستانی بێ بەڵام یەک شتی زۆر ئەساسی هەیە کە لە بەغدا ئێمە لەسەر ئەرکەنەتەوەیەکانی خۆمان یەک دەنگین هەمومان لەسەر ئەرچی نەتەوەی کە دێتە بەردەممان یەک دەنگین بۆیەش پەیمانی بەغدا لە بەغدا پەیمانی هەرێم و بەغدا لە ئیمزا کراوە لە پەرلەمانی عێراق و لەوێن دەرێکە دیفاعی لێکراوە هەمویان تێیدا بەشدار بوونە حکوومەتی هەرێم تێیدا بەشدارە بە تێکڕای دەنگ توانیویانە بۆ ئەوەی چارەسەری گیر و گرفتەکانی بەشێک لە براکوردەکانی خۆمان کە کوردی ڕەسەن یەزیدین لەوێن دەرێ بۆ ئەوەی بتوانین چارەسەری ئەو مۆزوعەکە ئەو کێشەیە بکەیت ئەو کێشەی تریش کە دەیبینی حەشدی شەعبی کە سەر بە ئێرانە پێی خۆشە حکوومەتی هەرێمی کوردستان نەبێنێ پێی خۆشە ئەو دەستکەوتەی کورد کە چرای گەشی هەر چار پارچەی کوردستانە نەمێنێ و پێیان خۆشە ئەوان بە هەر شێوەیەک بێ لە هەر ڕێگایەکەوە بێ لە هەر شکونێکەوە بێ دەستی بۆ درێژکەن و بۆ ئەوەی گیر و گرفت بۆ حکوومەتی هەرێمی کوردستان دروستکەن و گیر و گرفت بۆ نەتەوەی کورد دروستکەن ئەودا خۆ بەخۆ بێ بە دوژمنی بۆ خۆیان بێ حەشد بێ لە ڕێی ئیستیخباراتیەوە بێ لە هەموو لایەکەوە هەوڵ دەدەن بۆیە ئێمە پێویستە بیرکردنەوەمان ئافرانە بیرکەینەوە بێنە سەر ئەوەی سەدان ساڵە ئێمە شۆڕشەکانی ئێمە لە ئاگری بەداغەوە پێداوەرە هەتا دەکاتە ئەمڕۆ بیژمێرە ئێمە دائیمەن لە قیمە کێشەیان بۆ دروست کردوونە ئێمە دەبێ لە مێژوو دەرز وەگرین بۆ ئەوەی بتوانین خزمەت بەنەتەوەی خۆمان بکەین بۆی بتوانێت ئەو جر و گفتارێک کە ئەوڕۆ دێتە بەردەمان خرابەوە لە دەنگێتە ئەو نزانم ئەو پرۆبلەم دێ دەنگێتە وەختا تو سەرێ خۆ دۆش دکە دەنگ نایە دەنگێتە سەرێ خۆ دۆشتی عالیە دنکە دەنگێتە
دیارە میکرۆفۆنەکە خراپە ئێستا دێ ئەرێ ئەنکە باشە ویشکلی پڕ باش لە هەموو بارەکاندا حکوومەتی هەرێمی کوردستان وەکو گوتم ئەرکەکی زۆر قورسی لەسەرە وە کاتەکان کە بۆ جەنابدانم باس کرد تەمەشاتان کرد چۆنە یەک لە دوای یەک کێشە بۆ حکوومەت دروست دەبێت کێشە لە بەردەمی خەڵکی کوردستان دروست دەبێت ئێمە بیر لەوە بکەینەوە وەکوونەتەوە بە تایبەتی ئەوروپاش ئێستا لێرە ئەو خەڵکانەی کە لە دەرەوەی گویان لە ئێمەیە دەبێت لە هەوڵی ئەوە دابینێری کێشە لە کوردستان دروست بێ و زۆر بەڕاشکاوانەش بە پەکەکە برین بە کوردستانی عێراق کوردستانی باشوور کوردستان هەر ناوێکی ئێوە پێتان خۆشە بە هەر ناوێک بانگی دەکەن جێی شەڕ و گرفتی ئێوە نییە پێشمەرگە نایەوێ لەگەر ئێوە شەڕکە پێشمەرگە نایەوێ کێشە لەگەر ئێوە دروستکە وەکو چۆن حیزبەکانی ڕۆژهەڵات ڕێز لە دەستور و قانون و یاسایی حکوومەتی هەرێمی کوردستان دەکرن داوامان لە ئێوەیە ئێوەش ڕێز لەو یاسایە بگرن و تعدا لە خەڵک نەکەن باز لە خەڵک وەرنەگرن ڕێگە بە پێشمەرگە بدەن ئەرکەکانی خۆیان جێبەجێ بکەن گیر و گرفت بۆ خەڵکی کوردستان دروست نەکەن لەبەر ئەوەی ئێمە حکوومەتی هەرێم کێشەی ئابووری هەیە کێشەی خەڵکی هەیە کێشەی ئەو نەخۆشەی کە تازە ئیشارەم پێدا زۆر مەشاکیلی لێ بەردەمە ئەم مەشاکیلانە لە حکوومەتی ئێمە لە هەرێمی ئێمە گەورەترین ئێمە دەوڵەت نین پارە بێنین وەکو حکوومەت قەرزیکەین یاخود ئێمە تەبعیکەین و بیدێنی خەڵکی خۆمان حکوومەتی عێراق و حکوومەتەکانی تر لە ڕێی یاساوە دەتوانن شت بکەن بەس ئێمە ناتوانین ئەرچی برادران هەنگرەیمان لێ دەکەن گلەیی لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەن ڕاستە حەقیانە بەڵام دەبێ ڕەچاوی ئەو خاڵانەش بکەن ببینن بزانن حکوومەتی هەرێمی کوردستان بە بار و زۆرۆفێکدا دەڕوە لەگەر ئەوەشدا داوا لە هەموو ئەحزابی کوردستانی لە عێراق دەکەم لە کوردستان لە باشوور دەبێ ئەوانیش هەوڵی زیاتر بدەن و تێبکۆشن بۆ یەک ریزی ئێمە بە یەک ریزی کورد نەبێ سەر ناکەوین ئێمە بە یەک دەنگ نەبێ دوژمنان حسابمان بۆ ناکەن پێویستە چۆن لە بەغدا یەکتر دەگرین دەبێت لە داهاتوێکی نزیکدا ئەم ڕنگدانەوەی نەتەوەی لە بەغدا دەبێت بۆ هەموو سەرتاسەری شوێنەکانی تری حکوومەتی هەرێمی بوازرێتەوە جێیشەشی لە داهاتوودا جێیشەشی نەتەوەی دروست بێ بۆ ئەوەی ئێمە بتوانین گیر و گرفتەکانی خۆمان چارەسەرکەین بەڵام لەبیر نەکەن کە حکوومەتی هەرێم بە هەموو شێوەیەک تەمەشاکەن لەگەر بەغدا لەگەر دەر و جیران لەگەر هەموو وەزعەکانی ئێمەدا هەوڵ دەدا بۆ چارەسەرکردنی کێشەکان بەڵام بەداخەوە بە ئیشارە بەوە بدەم بەداخەوە پەکەکە دێ بۆڕی نەوتی هەرێمی کوردستان دەتەقێنێتەوە بۆڕی نەوت ئی پارتی نییە بۆڕی نەوت ئی خەڵکی هەرێمی کوردستان کەسە هات لە گۆری جەنابێتە ji بۆی چێ ئەم ببێن ئەv ێریشێن سەر بۆریێن پەترۆلێ ئەم ببێن ێریشێن سەر پێشمەرگە و پەکێکە ڕێزێژ سەروەریە حکوومەتە هەرێما کوردستانê ناکە گۆری جەنابێتە سەدەم چییە کێک سەرهات سەدەم ئەوان دەستی دەرەچینە بۆ خۆشیان سیاسەتەکەیان ئەگەر بەم شێوە بیرکەنەوە سیاسەتێکی هەڵەیە پێویستە بە خۆیان دابچنەوە ئەوان شەڕ لە کوێ دەکەن لە حکوومەتی بۆڕی نەوتی هەرێمی کوردستان دەخێنەوە ئی پارە و پولی خەڵکی ئەو فەقیر و هەژارەیە کە ئەمڕۆ دەیدینی تووشی کارەساتی ئابووری و نەخۆشی بووە خەستەخانە نیە عیلاجی تێدا بکرێت زەرەری چێیە زەرەری ئەم خەڵکەیە ئەمە ئەگەر ئەوان دەیانەوێ خەبات و شۆڕژێڕی بکەن سەدان ساڵە دەیان ساڵە بۆڕی نەوتی غازی ئێران دێ بە تورکیادا بۆ ڕۆژێکەوەیان لەتەقاندەوە بۆ دێن بۆڕی هەرێمی کوردستان تەقێنە خەڵکی فەقیری هەرێمی کوردستان تەقێنەوە با بچن لە هەرێمی کورد لە باکوور دنیا ئازاد دەیانەوێت با بچن شۆڕژ بکەن کەس ڕێگای لێ نەگرتوونە لەگەلای ئێمەش بن ڕێگامان لێ نەگرتوونە بۆ خۆتان باشدەزانن لە هەفتەنین و منتیقەی سنووری ئێران تەمەشاکە لەو حدودە هەتا دێتە پردی زاهیر و هەر سێ سووتی حکوومەتی عێراق و ئێران و تورکیا لەوێ بوونە ئەوان هاتن حکوومەتی تورکیا مدەی زۆر کەم لە تورکیا و هەستا عسکەری لەوێ داناوە ئەوان پەلکەشیان کرد هێنایەنە سەر ئەو حدودا بەڵام بۆ ئاگاداری ئێوە ساڵی 1970 پارتی دموکراتی کوردستان کە شەڕی عێراق و ئێران تەواو بوو
بە تاقی تەنها بوو بۆ مدەی 40 ڕۆژ لەم شاخەی کە ئەوان بەبێتە قەبەجەیان هێز پارتی 40 ڕۆژ شەڕی کرد لەگەر هەموو جەیشی عێراق و ئێران برعفو جەیشی عێراق کە بە قووەترین جەیش بوو ئەو کاتە لە شەڕی ئێران گەڕابووە. ئەمە واقعەتە دەبێت ئێمە بزانین ئەوانە بۆ ئەوە دەکەن پەلکەشی جێشی تورکی دەکەن دەیهێنە ناو خاکی کوردستانەوە بە زەرەری ئێمەیە. دەبێت ئێمە لە هەوڵی ئەوە دابین چارەسەری ئەو کێشانە بکەین و شۆڕ سەرکردایەتی پەکەکە لەوە تێبگا کوردستانی عێراق یان کوردستانی باشوور یان هەر کوردستانەکانی ڕۆژهەڵات و ڕۆژئاوا هەر شوێنێک بێ مافی ئەوەمان نییە ئێمە ئێستا بچین سوێنێ لە ڕۆژهەڵاتدا شەڕ و ئاژاوە بنینەوە. ئەوانەی لە ڕۆژهەڵات لەکن ئێمە پێشمەرگەن پارتەکانی سیاسیەکانی ڕۆژهەڵات ڕێز لە حکوومەتی هەرێمی کوردستان دەگرن. داوای ئێمە لە پەکەکە تەنها ئەوەیە ڕێز لە یاسا و دەستوری حکوومەتی هەرێمی کوردستان بگرێ کێشەی بۆ دروست نەکا مشکلەمان بۆ دروست نەکا ئاژاوەمان بۆ نێتەوە تووشی کێشە نەبێت. gelek spas kek Serhat. Evvela dengete başla. Ez her kek şap hediye diyem ten taliya bernama Cenab-ı Te çi bibêje me kek Serhat gudarî kir, kek Ziryan gudarî kir, kek Abdurrahman gudarî kir. Çi bêje kek Şahab em bibên bê taliyê bûyerekî xemgîn çêbû, em bibên ew êrişa pêşmerge û bûyerên wek Cenab-ı Te çi bêjir bo ev pirsana? برابری هر تشتی سپاس حرمت همیش هر دیتی نکر هیا و رحمه خودل وی پیشمرگه گو امر خوده کری هاتی کشتن رحمه خوده به و خوده صبر که بردل مالباته و بریندارجی ام شفا خیره شف خوازن و ام بانگ ام الحمو ازیدیا گو نبن حوالی برکوجیه والحمو كردي كربروار ده كردي جوخوا وكرد ببيني براكوجي تفيدي نادي كاسيشما وإزراري بديما وأم دجي بيكينا ومناب تجار أم باش نابينين هلبت حكومتك هبي جركا رئيس قرتن القانون بيقرتن هر كاسة كيشما جرك أم رئيسي القانوني وحكومتي بيقرتن جبو هر کسی جی در باس بی جبو ازیدیا جی جبو پارتیا جی جبو هر کسی کی یادن ایرو ام بهوار ام جدیتنه بهوار بکن یا امش گوتنه بهوار بکن بدیتنا من گرکا ام کورد جدید هدی بسا بگوتنا مروف نکاری بیقانه کردن دوی بی ام جدیتنه بهوار بکن ما چه دید از این مثالاش شوار بیشو وقتی گو سیسی هیبا 2014 فرمانا شنگالی رابو هنگی ام پشتی دروجا البرلین بون و چالاکیه ما بردوان بون سروکوزیرا ألمانيا قلت ما ازدين وقو تحريري الوقوية ونخوازن ام آليكاريا سلاح بدن پیش مرگايانا ما قو ون ام خوازن ون بدن هەگە ئیرۆ چ قەتەبلوها بوون هەبێژی دیسا ئێگۆمە بپارێزن پێشمەرگەنە بێ سیلاح پێشمەرگە نکارێ مڵەت بپارێزێ نکارێ کوردستانی بپارێزێ مە پشتگیریا سیلاح کرد الهەیبا 11 دیسا کۆنگرا کەسکا بوو کۆنگراوان بوو دوێ دەرێدا جیدان من خەبەردا هەیە خەبەردانە من سەر فیسبوکایە سەر سوسیال مێدایە لوی داری مچی گفت مدیس داوا سیلح کرد جبوی کردستانش بوی گو کردستان به پاراستن ابیک یاد دوا ام وک ازیدی هگاون به کرد راسدن اون چنا ویلی بکن اون جامعه اون جاوی منا لی یاد دوا وقت جبو سرخبونا کردستانی هل بجارتن چه بو دیس ازیدی جگلک جیه کردستانی بهتر پیشگیری به یکی کردن گو کردستان به سر بخوا اما إجباما دفع جازي تشتكي دبيجم قالي برانو إجبو تشت أرثوذكسي إجبو إزيديا تشينبي تبغى تجمع ببرصي قالك أجنهادا حمو بارتيه كردا زانبن أم تشي خواسن
ام خوازن جو هفبيمانك النقابة ما حكومة كردستان تهبي ام خوازن هفبيمانك النقابة ما وكردستانية تهبي وحقي ما دوي دي بباراستن باراستنا حقي ما تشيا جو حياتا ما ام جارك دي فرمان قالوا تسري مني قالوا شما اوتونومي نراستا او نايم معني إيرو ألمانيا 16 بقلك ألمانيا هنا 16 سروك وزير الهرجه كي سروك وزير كيا فقالوا تشكي ما يتيتيا هكا كردستان نكسر بخوها بي وأبقى فرمان بسري مدهاتين وأمكاربن بقوتا حكومتا خوا أم خو بباريزن خو بباريزن غازنا مجمع بيخوستن تشكي ما يتبيت هيا استكي ما يدفيد نابين جرك ام نبي سر بري هم المسألة براسي از بين مدفيد ريدا مستوان تشتا نافكرين 2005 وقت جو بشتي باول بريما وحكومة أمريكان خاصن جو در كبن قانون دانين دويدا ريدا مديس ام برلين بون بريس درشاد برزاني وكيدن سروكي برپرسيين كي وتبدل ودي حتى كرد ايران بخوشي برپرسيوان رو نشتي بون ديس ام وكمالا يزيدياز برستيري طولان من الودي حاصل بون ما الودي جي هي هندي 2005 معاني زمان ما قلت ام خوازن باراستنا ما هبي ام خوازن جو افرماني بسري متهاتين دوباره وسيبارا نبن قالوا تشكي ما يدويد هيا جو ام بهبنا ريكيشر ببينن جو ازيدي بين باراستن يعني هاي ويدري مديتيا حتى جو بهوري قلت بيجي بهوري كين بويا برا بهوري كين بويا نوك زمانه قوم زاروكي من هيش بهور ناكل قفانك الشنغالي رابي يعني وقت جو ديتن وبخوا ديت بحزارة ازيدي در كتن سر شارحي ایوا دولتا اشبرگو وان زارو کپچاب خودی تنزارو مجمع بیتر هولدان گو تشنا بکن جاش بربي كيشي زهبيدار من قال لك سلبي تشتي يعني بفكرين نايم معني يقو ازيدي وقت يقو باراستنا خو بخوازن جو خوش كردستان دوركن ناي وي معني وقت ازيدي بخوازن پیش روشا وان خوش به وفرمان بسري وان دجمناتيا كردستان كن برايمن هي 2006 حتى إيرو ما قلت حكومتي ما قلت بربرصة هل سروكي كي حكومتها كردستان سروكي بارلمانتو قولويدي تشيبو أسبيرو نشتم شخصي يعني درفت تشيبو مالويدي قلت ما قلت إيرو كوتا كشبو مسيحية حرمتها مجوانها إشبو تركمانها إشبو دوی در جهه پارلمانتاری وان هیا اجبو وان چند پارلمانتار تین دیار کردین گلو چماش بو ازیدیا گوت ککشاب ازیدی کردن مگو باشا وقتی ما طيبت منديك خوها وقتی گو او کی شو فقطين تقييمات بدي من اشكرديتي دور بب اشكرديتي دور ناب بس زوی خوازم قیمتی بپاراستن حقی منای پاراستن زنی چوا حقی منای پاراستن تگو چوا مگو دنگته باش نای بیستن نزانم چه دنگته باش نای بیستن نه آنکا باش باشک آنکا باش سعد خوش اجبوي جو ام دعوة حقي خو بكن هل بد ما ديروك تحت الحياة بشت مادا نجو تيواني ام خوشولاتي خدوركن هنا بلكي بخوازن مخابن مجولاتي مش جهه ما باب وكالي ما دور بكن اللي ام ندوي ديتني دناغو مجولاتي خوش جهه باب وكالي خدور بكن هكام ما بخوستا ما ناخذ كوشنقال اباب بي ما يبقوا امشوا دي خلاص بنشترا لا لشا ما دويتي لا لشا نوراني هر ايديه جرك جارك شو بيويل على شيء بيجا نها كيك شاب تقاعدن بحثا تفكريكن فكر تبحثا تفكريكن ازيديا
از باورم دبن سروریه حکومت کردستان ده چه پیوست ام ببین او تشتاوی ور کرن پارلمانت و کردستان دور ده او گاوین گرینگ باویده او گلیو گازن جتا ام ببین دجی ده لی دشرت کو ام ببین روجلاتا ناوین ام ببین آزادیا کردا و کرد آزادیا خو به دست خینن دوی اوی ده وقتا ام ببین برای می یزدی بخوازن ام ببین دبن سروری حکومت کردستان ده خو بری و ببین آزادیا خو به دست خینن چما نا چما نه yani ew gilî gazin cê we dikî de dibîzin em bibin beşdarvanên me dibîze anka hikûmeta Herêma Kurdistanê dibîze kekşap hediye diyem tê taliya bernama xwe mi goya digotina diga em hemû halê hikûmeta Kurdistan zanin em hemû em nego yani carek de şwar bêşim ez rojana agadariyê min ji wê dihna û dilê min têşê ser welatê min dilê min têşê ser miletê min weka şeq jî weka berpirs jî bes ez xwazim tiştek bên xweyakirên got behweriyê bide êzîdiya qena em jî karibin êzîdiyê xwe qaneh bikin gereka diyar bibin ji bo êzîdiya mecbûr ne mecbûr hemû tiştek dirojkê da çê bibe bes gerek tiştek diyar bibin got îro mesela wek vê hev peymanê em çima dibêjin erê belkî hinek hebin bêjin ne bes em dibînin dixêra êzîdiya de ya dixêra Kurdistanê de ya dixêra millet de ya em dibêjin erê vî ber wê jî em hêvîdarin got berpirzdariya Kurdistan guhê xwe bide ser êzîdiya û bi wan re êzîdiya re şingaliya ra jî îro em bêjin nebêjin şingalî ê got mala wan xerabûyî şingaliya ê got çi qasî dilê min û te ser wan bişê jî dîs mala wan xerabûya tiştê bi serê malik nemaya got hinek jê nehat nakuştin malik jê nemaya got zerarê nedaya gereka hikûmeta me ji bo şingaliya hebe em bi wan re bidin û bistînin em nehêlin got destê êbgemar wan ji rêya wan derêxin yani eva tiştekî ser me temama ferza û hêviya min bêtir ji Partiyê Kurdistanî ê got xwe Kurdistanî bibînin hêviya min bêtir ji kesê camêrê wek we rewşenbîr heya rewşenbîr welata avakin rewşenbîr însanetiyê bêtir zêdekin ji ber wê jî hêviya me bêtir heya got camêrê wek we piştgiriya tiştê baş bikin gelek spas kekşap mala tava ve ew kek Abdurrahman em vege hediye diyem tên taliya bernama xwe lê dixwazim cenabê te pirsekî bipirsim ev rûdanên vê taliyê li Başûrê Kurdistanê çêbû em bibin pêşmergek şehîd ket û PKK serweriya em bibin hikûmeta Herêma Kurdistanê nas nake cenabê te kane bi çend rêza fikr û ramanê xwe bêje wexta me gelek kêm bûye tu zane di vî warî de karibê fikrê xwe bêje em ê kêfxweş bin gelek spas ev pirsyara he keksera pirsyarê gelek mühim e pirsyarek pirsî maya Kurda evel dorê 40 salî ye em vê pirsêş alê PKK vetkîne lê ji ber çi hêzên Kurdistanî partiyên Kurdistan hemû hêz wa destketkên Başûrê Kurdistanê wekû yê xwe dibînin wekû yê xwe parêzin û piştgiriyê jê re dikin astanga lê gelo ji ber çi ye PKK roja derketî heta niho wek ji destpêka xwe de derketina li Bakurê Kurdistan ava birî gotin hêzên Kurdistanî hemîl pîşa me de astangin vê em waş halê rakîn her sala heftî û heftî û heşta ev deklarasyonekî wana siyasî bû alê dî meseleke diya we heye gelek mühim e vê em Kurd wê bibînîne PKK aşkere dibêje dewra avakirina dewletek netewî ya Kurdistanî derbas bûye yani dewra dewletê netewî derbas bike
شبوی ویج چینا به ملت کرد دولتی که خواه نتوی آبا بکه اف فکره اف تگهشت نه مثلا پروژه که استراتژیا پککه اگر ام به پروژه ناس نگی ام نکاری کریارم پککه شیرو با بکینه بجا وقت پککه بیجد چینا به دولتی که نتوی جد بر وی گلک تئوریا آواد که جانا کنفدراسیون روشلاتانه و جانا دموکراتیک دموکراسی کرنا دولت منطقه جانا دموکراسی کرنا جمهوریت ترکیه و سبجم پککه خواه پر آشکرت بیجه نازو تو بیجه ام نه پارتیگا کردستانه نه چینا به کردستان دولتی که نتوی آباب که اف سبب هر تشتیه کوچ کرد به وقتی ته مثلا باشور کردستانه ام بینی لوده هم مثلا کرکوکی مثلا 16 اکتبر مثلا شنگاره ام مثلا همی گره مثلا روشابای کردستان جو کردستان بنخطه او مثلا باکور سوری ناوین خسریا ناوین ریوریا خسری اف ناوین ها همین ناوین پرسا کرد و کردستان جبیرا کردا ببیه کریارن و وقتم برای خواب دیش افرینه حتاش دیار بکره حتی بگی شرنخو بگی هکاریه حتی تهرش نوانه و نقبول کرنه و سر باشور کردستانه ایرول دست ما کرداده تشتم دست بگیرینه تشتال برش جابانه وک رسمی هات قبول کرن هم نفتوی هم دولت عراق ده فدرال سیستم ولا دنگ جورته دنگك او دنگ نظام شنمته اره دنگك تيور بله کابل گاز نیزی بود بلش بروه دو ام پیش كل ما هندك ماي كيك عبد الرحمن شبر بي عايز كنت ببرم اف برصا تبرسيش مش بر چه قبول ناکه دست هلاداریا باشوره کردستان جبویا پککه قبول ناکه دولت کردی آوا ببر کرد کرمانجی آوا ام بدا ها راست ازارم کردان لی تیگه هشتا پککه فکر پککه ستراشتیاوه دیجه آوا کرنا دزگه دولت کردیه مثلا شنگاره وقتی 18 شعبتی نویده خواه کرده گود دوران خالقان در کت وقت رفراندوم دگاه مسعود بارزانی تو نکاری دولت کردی آوا بکی ام قبول ناکی آشکره لی ام کرد جان خود بشیرینه ام حتی واپرسا ام آشکره روشنبیرین کرده سیاست مدارین کرده نکو ام بیجی او پروژه پککه نه هیل کرد سراز ببن گلک سپاس بودن گلک سپاس کیک عبد الرحمن گلک کیف خوش بیم زریان جناب تجی کانه گوتنی خوی ایتالیه بیجه دنگ ها باشه آنکا دو مجارن یک آراستی یک گردای چارانویسا کردین می ازدیه من او داخوازی که کردین می ازدی کن جه خدایه چش بوی که حقی وانا به شکلی که تایبت وره او کرن ده هرما کردستان ده چه کوتای پارلمان به چه دسته که تایبت به جبوی وانا تشتی که زانم هندک پنگاو هنه باشن لهرمی کردستان لید دکاره و هین خورتر ببن حتی اوتونوم بونا ناوچین می ازدی نشین جی او جی تشتی که ند جی برجواندی استراتژیک هرما کردستان و لگور من جی برپرسن هرما کردستان جوی را آمادن و قبول بکن یعنی اگر روشا هرما کردستان بخو باش ببن شخوا او منطقه نها نبن دستلاتی هرما کردستان دای اگر بن دستلاتا رسمی هرما کردستان دا بونا از تخمین ناکم چه دجبریه که جبرکو گلک گوتنی برپرسین ده پلبلند یا هرما کردستان هنکو آمادن جوی هر مافکی کردن یزیدی ای که بخوازن ده چاپه هرما کردستان داده لی تاوی وایاجی دنابه هرما کردستان و عراق داجی هر لفاتنی که وره چه کرن که قیدتمندیه که بده مافی یزیدیا گورمنت لازمه هرما کردستان پشگیری وایا بکه و افتشتی کنها جی لوی داره چه بویه وکی برنی که خوبخوی ایزدیایش خواه قائم مقام مو بخور از نشان دکن هز ایوانای یعنی 2500 کس چه دبنج بوی کن او بخور براوانی لخواه بکن
ئیجا هەم هەرێما کوردستانێژی پشتگیریوانە دکە هەم حکوومەتە عێراقیژی پشتگیریوانە دکە ئەوە تقریبا یعنی شکلێکی ئۆتۆنۆمیەکی ئێلانەکریە لەگۆڕ من ئەوە تشتێکی باشە که اگر سر بکه و اگر بر و پیش بچه خراب نش بوی کردین میزدی درباره شر نافخوایی یا کردی براستی تشتێکی پر خراپه اوه پلانێکی درکی یعنی نها دخوازه اره پرزگریک دناوی کرده دا هیئت هماج دستپیکی و رامان سیاسی کرد بخواه و کفدو نبونه جدا فکراندن هرتن هبویه هزین جدا دنا کرده دا هبویه لی رغم وایاجی لازمه همی آلین کردی همی خبات خواب بکنش بوی شر کرد و کرد چه نبش برکو آراستی چه شر کرد و کرد برجواندی هر کس دا غیری کردا بخوا اوتش که هر کس وایا دزانه لازمه پارلمانتوی کردستان لازمه سرکاتی هرمی کردستان لگور من چارەسەریە کی ببینن به آریکاری حکومت عراق چارەسەریە کی ببینن جبو مثلا ماینا پکێکە لە هەرێما کوردستانە يعني تشوا بشكل كي كنت حنجت دولة تركيا بوي مداخلة زيادة بالهرم وكردستان. وقتا PKK رئیس حکومت کردستان و سروری او نکه چه چاره سری وردیتن گوری جنابته؟ اگر بیتو هرم کردستان درکی پارلمان دا درکی سرکاتی هرم کردستان را خاطر کی درکی حکومت عراق را خباتی کی بکن جبوی کوی مسئله چاره سری کی جرا ببینن به چاودریا لگور من نتوین هفگتی دکارن وی مسئله بر حلبونه کی بکن اگر پک وی جاخه هر اصرار بکسر رامان خو وی چاغه مشروعیت لبا هرم کردستان دمینه لنها اگر هر شرکی چه ببه پروبلم اوی هم دالی نو خدا دجی پرانی زیادتر ایش بو هرم کردستان بجبر کو هرم کردستان بر پرسیاری اکراوی جواکی جی ہے موظف خواه لازم چه وانا بده استقرار جواکی خواه لازم پارزه اواج بو حرکتی کی کو کی شورشگر دبینه و سوان چیه بلکه چه معنی کی خواه زیاده نبش برکو او جواکی کی داره ناکه سر چیه وکی صلاحیت هرم کردستان اینه لو ما لازم پیتر هرم کردستان خواته کی زیاده تر بکه جبوی کو افشار چه نبه و جبوی کو مثلا ماینا PKK ده هرم کردستان دا بشکل رخصتن کو حنجتی زیادتر ندن دست دولتی ترک جبوی مداخله بکه مال روجاوی کردستان مدید کو حنجت دان دستی ترکا چو قاز ترکیه مداخله کرد اپراسیونی داویجی چو قاز مداخله چیه بود تو نکاری چاوروانی تا لهرم کردستان هبه کو بچه شر دولتی ترکیه ترک هرم کردستان نکار شر دولتی ترکیه بکه لو ما لازمه وکی ها تحسکرنجی لازمه دیالوگ هبه گفتگو هبه جبوی که اف مسئله به شکل که آشتیانه و رچاره سرکرنج جبینی لیتره که دینی نه یعنی شر برجواندیا هرم کردستان دانینه دسپیکی دا و پشت برجواندیا همی کرده دانینه یلک سپاس کک زیریا مالاتا آوابه کک سر حتی گوتنه ته ایتالیه بگرن جنابه ته چی دی بیجه؟ بپیوه کک سر حد؟ بنگ خراب بنگ باشه آنکا باشه بی شکلی باشه من هو دادم با کرتی باسیا و کم باسی برای زیدکانی کرزیاتر ناس مسئلی اوان ما في خويانا وحمو ما فشان لكردستان حقي خويانا كداواي كان وزور بي هر زور شي جيب ذكراوا بلام كردستان هرمي كردستان امرو بخوي مشاكلي هي بويا ام كم كوريمان هي برامبر اوان بلام اوان همو ما فشان حقي خويانا وزور شي شكراوا بخوي دزاني لا بيجمر قدري لا قايم قام دري لا اندام برلمان دري زور شد كراوا اويكا توان رزمان وين هي اوان يمن فرقي فرقي منو او نيه يك حسابي عمل لايق للايق كتب من حزه كم براشكاوي وكو كاك زيديان قلتي باشكرا برم شري حكومتي هرمي كردستان بهيت شويك شري ناوي اما مشاكلي ابوري مان هي اشاره بيدا زور تشيشه مان هي تشيشه و تشيشه كان مان لخو مان زياتره او انده قوربوها حکومتی هرم زیاتر که بتوانه وابا شویه چارەسەری بکە بۆیە داوا دەکەین کە PKK
لا رێز لە حکوومەتی هەرێمی کوردستان بگرێ ڕێز لە یاسا و قانونی هەرێمی کوردستان بگرێ و بگەڕێتەوە شوێنەکانی خۆی خۆ لە مەخمور جەیشی و عسکەری دروست دەکەی خۆ تروک لەوێ نییە ئەگەر ئەتوو دەتەوێ خەبات لە باکوور بکەی شوێنەکە دیارە فەرم و بڕۆ جێگای خۆت سەرسەر و سەرچاوە ئەگەر دەتەوێ پەلکەشی جەیشی تورکیا بکەی بیهێنی بۆ ناو کوردستان بۆ ئەوەی وەکو ئەو شوێنانەی کە تا ئێستا هێناوتەوە ئێستا ناکشێتەوە ئەمە هەڵەیەکی گەورەیە هەم بۆ خۆتان هەم بۆ ئێمە هەم بۆ نەتەوەی کورد ئەم وەزعە بەوە چارەسەر نابێ لەبەر ئەوە هیوادارین بە خۆیان دابچنەوە بچنەوە سەر سیاسەتێکی ڕاست و دروستی کوردایەتی و نەتەوایەتی بە هیچ شێوەیەک بیر لە شەڕکردن نەکەنەوە وەکو مراد قرەقا دەرێ ئێمە زۆر هەوڵماندا کە حیزبەکانی کوردستان باش بن باش نەبوون ئەو دادستینە سەریان لێیان دەدەین ئێمە شەڕ ناکەین نامانەوێ شەڕ هەبێ نامانەوێ کێشەی کورد بە شەڕ چارەسەر بێ لەبەر ئەوە هیوادارین بە خۆیان دابچنەوە و بتوانن یاسا و ڕێسای حکوومەتی هەرێمی کوردستان قبول بکەن وەکو چۆن ڕۆژهەڵات یەکان زۆر بەڕێزەوە ڕێز لە حکوومەت و هەرێم دەگرن و لەگە ئێرانیش ئیشی کاری سیاسی خۆیان دەکەن ئەوە کێشەیەکە لەوێن دەرێ لەگە خۆیان هیچ کاتێک وەکو ئەو برادەرەی شارەی پێدا ئێمە ناتوانین شەڕی تورکیا بکەین ناتوانین شەڕی ئێران بکەین ناتوانین شەڕی جیرانەکانی خۆمان بکەین لەبەر ئەوە ئێمە جوغرافیای ئێمە وایە و ئێمە هەرێمێکی ئێستا ڕێز لە هەموو دەرو جیرانەکانی خۆمان دەگرین و دەبێ ڕێز بگرین بۆ ئەوەی بتوانین خزمەت بە نەتەوەکەی خۆمان بکەین ئەگەر ئێمە لە هەر چوار دەورەمان دژمنە ئەگەر شەڕکەین لەگەر هەمووی چمان لێدێ هەموو میلەتەکەی ئێمە کە ئێستا دەبینی ئەو وەزعی بەسەر هاتووە خراتری لێدێەوە تووشی گیر و گرفتی زیاتری ئابووری دەبین سیاسی دەبین دیبلۆماسی دەبین لەبەر ئەوە پێویستە ئێمە ئێوەش بەڕێزانی وەکو ئێوەش و هەموو ئەو ڕۆشنبیر و خەڵکانەی کە لە دەرەوە و لە ناوەوە دەتوانن قسە بکەن و دەتوانن دەکەس تێ بگێنن ئامار ڕوون بکەنەوە بە شەڕ چارەسەر نابێت و سەرۆک بارزانی شەڕی حرام کردووە ئێمە نامانەوێ شەڕ بکەین بە هیچ شێوەیەک وەکو بینیتان پێشمەرگەمان شەهید بوو دوو عەقید و مقدممان بریندار بوون و زۆر وەزعیان خراپ بوو لە بریندارەکەیان پرسی بریندارەکە وتی ئێمە نامانەوێ شەڕکەین لەبەر ئەمری جەنابی سەرۆکە تەقەشیان لێ کردوینە تەقەمان نەکردوەوە لەبەر ئەوەی بە تەقەیەکی ئێمە شەڕی ناوخۆ دروست دەبێ ئەوە ڕئیمەیە و هیوادارین ئەوانیش بگەڕێنەوە بە خۆیاندا بچنەوە وەکو کاک برادەر ئیشارەتی پێدا گوتی ئەوە پەکەکە دەیەوێت تەنها تێکدانی حکوومەتی هەرێمی کوردستان بکە و تێکدانی دۆزی کوردی بکە یعنی هەموو کورد نە هەر حکوومەتی هەرێمی کوردستان ئەمە بەڕاستی کارێکی خراپە و ڕەوانیە و نابێ ئێمە ڕێگە بدەین بەوانە دەبێت لە هەموو شوێنێک لە هەموو کاتێک بڵین ئەمە غەڵەتە ئەمە ڕاستە بەس شەڕی براکوژی شەڕی ناوخۆ شەڕی کوردکوژی شەڕی هەر ناوەک ئێوە بانگی دەکەن ئەگەر بێت و لە ماڵەکەی خۆمان دەرکەمان لێ بگرن ناتارین دیفاع لە خۆمان بکەین ئەمە مەوزوعێکی ترە بەس بە هەموو شێوەیەک جەنابی سەرۆک بارزانی شەڕی حرام کردووە و هیوادارین شەڕ نەبێ بە هیچ شێوەیەک لە بەرژەوەندی ئێمە نییە بەرژەوەندی ئێمە یەکگرتنی هێزی سیاسی کوردستان ڕێزمدا زۆر سپاس gelek spas kek serhat malata avabe kek Abdurrahman em gotinê te Îtalyê te jî bigirin lê wexta me pir hindike ji kerema xwe ji boî me milletê Kurd wek millet yekdengî ji boî me ji hemî tiştî farstir e lê em ê çawekarî yekdenge xwe biparzî yekdengî û yekrengî em hemî zanîn nava milleta de em milletê Kurd ji cidafikriyên siyasiyê heyin lê di tişt hene gor me divê em ji hevdû vavê bikî cidafikriyên siyasî rêya hevalbendiyê serpirsa xwe ya netewî vedike divê hevalbendiyê hevalkariyê hevdû re bike rêkberiyên siyasî rêkberiyên muqabilê dijmin in
بجا ام کرد ویده را بلگی ویده کر هفت کنه هگر فکرین ما فکرین جدا فکری هبنو یه هینجه او فکرین جدا فکری به ام دایما لبیگ شغلی نجبوی مصلحت خویا نتوی حوالبندگی نتوی آوا بکین یا کردستانی آوا بکین گوی شرط و مرجمه هین ولات ما 4 پارچه و ام و شرط همیال برچابا بگیری و کم همی زانینه دورو برای ما دجمنه ما چند خورستن بوی ما از تشتاد بگیم شر نابخوایی هر کسی را اوای قدخه حرامش عالم همیا با سرو بارزانی جو گفتم همین چنا بکن شر هفدو بکی لی اب شرن چه برین جار جار تین گوتن وک شرن جدا فکری نه اب خلط جدا فکری هدف یا نتوی چاره سرکنا پرسا کرد و کردستان ده جدا فکری هیا ده او جدا فکری نه ین شر دجی هفدونه ین حوال بندیا هفدونه جبویت به عمل بگرین همی جدا فکرین خورد هف پیمان دبین یه هر 4 پارچه دجه جبوی پاراستنا کردستان گشتی جبوی پاراستنا با دزگه مین باشور کردستان حکومت پارلمان فدرال جه و ام همی جدا فکر و پارچه دیجم و فکر خود زلال بین ام اتفاق دا بین ام هفدور بین ما بحثا شنگاره که شنگار پارچه گیتنج برواج گو پرسامج بوی او بو شنگار بازاری که می کردستانه یا مافه وانه چونکو هن طیبتی وانه مافه نوانه ام زیده تر گوهداری وابکینی ملت کردین دی آنجه حریم کردستان ام کردی چونکو اول جه گلک حساس دانه و گلک جه قتل عام زیده بلگی سرواده هاتینه سر کرده همیا ده هاتینه لی سرواده جاتینه مافه وانه پاراستنی هیا ده استش که او مثلا سیستمک فدرالا گریدای شنگار تنه از نزانم گلو شنگار هگر او فدرال سیستم کردستان هن مافه وانه جدا هن حق وانه جدا هن گوهداری جدا لوا بکرن از پیرم لی دوی کردستان و گریدای بود او حق وانه زیده بین پاراستن جبوی طیبت نمنان ندارک دی بگیرم جبروی از گلک سپاس کم جبوی هوا همیا ام تفده وک کرد همی جدا فکرین خوب جبوی برجواندیا آوا کرنا کرد و کردستان کار بکنه گلک سپاس گلک سپاس که عبدالرحمن از ما في عقبتني تاليه بدم كيك شعب وك دبيا اوكي بدم كيك شعب جنابي دريزا تشبيجه وازي برنامه بقرب سپاس براگ و جاك دي ما في عقبتني داوي ما بری هر تشتی هیلگا من اش همو پارتی کرده هنا کو یکیتیا خبو پاريزن ادوار کی دوار کردستانی دا مدید گلک سرهاتی بسری مدهاتنا حفرین ام بکن پیش نیازش خورا ام بسری هشک نرن مشکله گلک هفرا بصافی کرن ما گلک هندابون دانا پاشا روژا خدا ام زانن جیباتش دا و گلو وقتی پارلمنتاری اوروپی امی بیشن المانیا مثال بگیرن قرقا خود شرينن وسري هفتشينن ودرد كابند بيتام هرم بهفرا قحواكي بخون قالوا كرت شماني كان دي تشتي بكن أبرصا مشوان بل بشكي سربان تشتا بفكرن يا ما ازيديا جارك دين بلش هركز زانبي ما ترصاخوا هيا جبرقو بسري مدهاتيا جبروی کشی بر کسی شخور بهور نکی گو ام خوازن خوشولاتی خو قط بکن خوش جه بابوکالی خو قط بکن جبر گوت بنغی تجموسلی حتی بورفای از دور نکم از کارم بیشم حتی بلژیک وان جه دنجی جه ازیدیا هی نشان ازیدیا تیدنا مخابن او مایا شنگال و شیخان او از بهوریا من هيا جو او در ببجه ما حمو ازيديا ام قاربن روجه كي جوا ولا تفقر الويدر جه خوچيك نشبرغو وقتين دبينن لباشور ازيدي نمان الروشلات دبينن چيچه بويا ازيدي گلك كيم بونا وحتى جه ما تستاندن او جيناري مي جوجيناري ما دست سر ملكي ما مال ما دينين مخابن وحتى ايروجي كسكننا بشقريا ما بكي يعني بحمو امكاني جو امكاني بنجي قجار دست بخن
ما نش كيف أخور أم هاتنا أوروبا في باش سانبن أم نش كيف أخوا الفيدرينا إجبرجو أم مجبوري بيكيبون باكورجي هكا أم نهاتنا أوروبا فرمان مينايا شنكان وقت زمان سوفيكا السري مباتا كرين از دوی باوریت ما بجا پشگیریا واجمر لازمه یا روشن بیری کرد یا سیاست مداری کرد پشگیری گلک لازمه مخابن ولاد پاریزی ما کم بدیتنا من از هیدارم گو ولاد پاریز زیده تر ببین و براتی زیده تر ببین افش با من و براکوژی نه جبو براکوژی هر ازیدیه کی بلکی کسی کی گو دنگ ما هریه دنگ ما بخوا براکوژی تفیده ناده کسیش ما گلک سپاس که شهاب از سپاسیا جناب وقتی که اون بشتاری به برنامه بون برنامه کی باش در باسته به ویا کو ام ببین دبن سروریا حکومت هرما کردستان برای می زیدی محفی خوی قدری و برنی ببین از دوباره سپاسیا و دکم تباشوان نهجا ام هاتن تالیا برنامه خواه حتی برنامه کی دن بمینن دخیر و خوشیه ده و روش باش ور